بالنولدن منفس قدسن يخون تنت خمز نبر حجخان وتم زلعلم عالمن آمين آمين قال هيوت يسمع لنا حبتنا ملو موائل سب الرحيم اسمع مولو فاس قدس هدم لك موائل سب زي ودا إذا عالم زيها خان زلعلم زنبر انتزخون سي نفسي بتصرخونا مخنيات محلو كنيرو كنك تتصيف زخونا تكباراتكن تحمق كيكن أقرمي تحقن مس زقلع أبعارات حاتيات تسدحكي أبتي شللتنيان كدعن سقاخي اللخي تأيوتي تبيو ملسي أو خريستوس أملاخي بتأزيو زفرح فردخا اسم باد نتزل على ما فردخا انبركاخ بيت ملكتاوي نتصبرق كاون برهانكا انقطقط ኣለኹ ኣነ ሕሱም ቅዱስ ኣብ ዓራተይ ደቂሰ ኣለኹ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይቅዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናውቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየሞ ይቕረበለለይ እብል ኣለኹ ይዘኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን آمين قال هيوت يسمع لنا بطرس فاميلي ونصه تدنجل قال هيوت يسمعنا حدي أبتي أقول نايترين حسب كواي مثلنا حسب أخذ أوكي ورخيبي الله حجي الرأي صبو أوكي قال هيوت يسمعنا أوني تهتي دنجل نابارياخي إتي كلتوف صلال رديئتكي زرقحي نتي أبحلنا كم معبل زقمات الكفوء حسابات خباي أرحقيو نتا حممتي نفسي بخنتنت أزيو حلواتا تفئوا ألو أمو ناب صولوتن من قاحن أباقسيا مخنياتو نسخي كاليتن محرت اتلمن عليت أدن إخي أدن منشي هوت نقسين أملاخين قويتاي إيسوس كريستوس تسفاي إخي بتعم قرمي وممرم الجيتا أوروب خمز قريت قول عيتس أوروب تحملني رامو زاد صولوت سمسو خيدا እግዚአብሔር ምስጢር አለው ሁሉ ጊዜ ምስለኩ ምስጢር አለው ቃል ህይወት ይስማዓልና ሀብትና ድርሃስ ኦጎይታ በዛ ላይ ተዚያ ኦጎይታ በዛ ላይ ተዚያ ነዓሞ በዘይ ሓጢአት ክንሓድር ሓልወና ወአምላኽ አቦና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካውን ዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ንዓይንቲ ኩሉ ንዓኻ ይጽበይ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋን ምግቢ ትህቦም ወኣምላኽናን መድሓኒናን ወተስፋ ኩላ ወሰናት ምድሪ ይስምዓና ወጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ትዕቁበናን ኣሜን ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረድኣኒ ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ወጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ወጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቀዊ ስለዝኾንካ ኣይትነጽገኒ ኣይትንጸገኒ ወጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ ጽልለኹ ወጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቅኑዓት ልቢ ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ወቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነበር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን አሜን ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀጥባሕ ሓቅነትካ ድማ ለይተለይቲ ኣዘንቱ آمين قال هيوت يسمع لنا حبتنا ترحاس والدو وداس يسلس قدس
ميتي خزلخه حبتنا ترحاس ولدو أبيت أبونا اندازور كي قريتها هراي قالي وتسمع لنا أما آمين جديد آمين هراي حونا ساميل ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ኣቦኡ ዝተቐመጠ ንህያዋንን ንሙታን ክፈርድ ከም ብሓዱሽ ክመጽእ እዩ وقويتا محرنا مسجانا أبون ودن منفس قدسن لومن كل ساعة نزل عالم آمين آمين قال هو يسمع لنا وسلس قدوس محرنا سلس قدوس محرنا وسلس قدوس حتياتنا حدقلنا وقويتا بدلنا يتسبسبلنا وقويتا أبسانا أغرب لنا وقويتا نحومات زبخاب صحي يومهم انت قدسهم كالكافة والسوم او ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ናዴታትና ናሕዋትና ናሓትና ከነብሶም ዓርፍ ወኻብ ሓጢያት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ወኻብ ሓጢያት ንጹህ ዝኾንካ ጎይታ ርዳአና ልማኑና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግ ቅድስና ንዓኻ ይግባእ አሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና አሜን ኦ ጎይታ ብቑዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽሊ ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናዕለት እንጌራና ሎማ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎን ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሕደገልና ካብ ኩሉ ክፉኣ ድሕነና እምበር ናብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ አሜን ወኣዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ወንጌል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ بسقا خون دنقلخي عد እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ አለሁ ስኺ ካበን እስትብረኽቲ እኺ ፍረኸር ስኹም ብሩኽ እዩ ኦም ለተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍሲት ደስ ይበልኪ ኃጢአትና ከሓድገልና ናፍቅር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ንዘለዓለም ዓለም አሜን ሓብትና ፍረወይኒ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ፍሮይኒ አይፎን ኢልኩም አቲኹም ዘለኹም ፍሮይኒ ይመስለኒ እርግጠኛ ይኮንኩን አይፎን ኢልኩም አቲኹም ዘለኹም ምስጋና ንቅድስት ድንግል ማርያም አነ ቅሬታ እንዳዘወርኩ ያኔ እንዳዘወርኩ ያመንገዲ حراي شي غنيلنا حراي كم بابا حراي هرقون مسكانا نقدس دنجل مريم او قدس مدت تزقا كل غزي دنجل زخونكي ولادت املاك عد كريستوس سلام نبلكي من تحتنا حدقنا نافقر ودخي صلوتنا عرقنا نحقنيا برهان يسوع كريستوس املاكنا زولدكنا قدس دنجل سلام نبلكي نحطات نفسنا حادقو كمحرنا نابقيتا لمننا او قدس دنجل مريم ولادت املاك نزرئي سب أمانت أمالاتنا ودخي يسوع كريستوس بحجة حاتات كزقونا لمننا أو ناي حكي نقستي دنقل سلام نبلاكي أو نعمل إلى أملاكنا زودتكنا قرآن زرنا سلامتا نقبلكي أو دنقل بقويتانا يسوع كريستوس تأمنت أمالات حاتاتنا مأنتي كحاتقنا تذكرنا أمين الهوت يسمع لنا حبتنا عملوا مأتو صلاة هيمانت مأتو صلاة هيمانت وعد حقنا برهان نخبركي أو قدس دنقل ولادي تامنا بدهاني عالم سلس زولد كلنا مجيوها عالي نفسنا سلازد حاننا نمسكنكي وقويتانا نقصنا مدهاني يسوع كريستوس كبرين عخايخون نسخانا هواريات مقصهم نسماتا تخليلهم نصدقان التኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንኃጢአን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር
ንሰግደሉን ነኽብሮን ወጎይታ መሓረና ወጎይታ መሓረና ወጎይታ ባረኸና አሜን عليه تسمع لنا قال ايفون لكم اتيهم زلهم قال ايفون لكم اتيهم زلهم نه ሃይማኖት ጸሎት አይፎን ኢልኩም አቲኹም ዘለኹም هراي حبتنا ترحاس برهانه ጸሎት ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንአምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ብዝኾነ ወልዲ አብ ዋህድ ንአምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኸበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንት ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን አቡኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሞታትን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዘርበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታትን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር አሜን ቃለ ህይወት የስማዓልና ወጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሕደገልና ክርያላይሶን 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 ሀብትና ስማይት ቅዱስ ቅዱስ ሀብትና ስማይት ሚቲኽ ዘለኸ sorry እግዚአብሔር أنا لهم ببابي مرقيتا حراي مرقيتا حراي فروين نبدأ هذا قدوس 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 እግዚአብሔር ቤታ ሰራዊ ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስኻን بملؤات إيان
بملعات إيان نخلو التملخ እግዚአብሔር أبو محرنا وقيتها سراويت أملاخ حيلتات مساخا يخون مخنيات أب جيزي شقرنا جنقتنا بزي كخار دعية بلنا او أملاخنا أبونا أبانا حدا نبادلنا يغريتان محرتن كبارلنا اتي بدليتنان بزي دليتنان زقابرنايو اتي بمفلاتن بزي مفلاتن زسارحنايو صورن جهودن زخانة حتياتنا من انتي اتي قبل علينا زسم قدس سمكا إلكا وقيتا يقرب لنا وقيتا كم محرت كاد أنبر كم تقبارنا أيوكون بقوقيتا بقعات قبردنا مسقانا خمزيلنا خنصلي بكم مهرتك أملاكنا وعقبك مع بسان بكم مهرتك أملاكنا وعقبك مع بسان بكم مهرتك أملاكنا وعقبك مع بسان وقيتا بوعات قبردنا مسقانا خمزيلنا هنصلي أب سمايات نبر أبونا كاي قدس منقستها تمسا فقد أب سماي كم دما مدريخون سعيلة تنقرانا لو مهبرنا احنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كاب كل خفاد احنا نمبرنا فتنا يتأتونا منقسن حايلن كبر النزل عالمنات كايمو أمين هو أدينا قدس دنقل ماريام بناي قدس قبريل ملاك سلام لكي بحلينا خي دنقل خي بسقا خون دنقل خي أدي اكزابير قويتا سراويت سلام لك الله سخي كابنس تبرختي اخي فرخر سخون بروخي اوم لتسقا اكزابير مساخي وفسيت دسي بلك حتياتنا خحد قلنا نافكر ودخي يس كريستوس منتانا محرت لمنلنا نزل عالم امين بيتروس فاميلي ناين السحة صلوت قال هيوت يسمعنا امين ناين السحة صلوت او قويتا ابزا معلت زيئة اب قدميخا بتكبار يخون بقال بحسب يخون بكل حواساتنا زحتعنا يون السخا رهرهون مفكر سبن سلازخونكا منتي قدوس سمكا إلكا تعارقنا حدقلنا هو أملاخ بسلام كنحدر سلامايت ليتي هبنا أبزانا يدكاس جزينا كاب كله چنكت نات أكبرنا كاب كله كفاءاتن كاب كله فتنات سلائن كحلونا خاء ناي سلام ملأخ كال أخلنا بتسجان برهراهين اتي مفكر سب زخونا حدا ودخا قويتانا أملاخنا مدحانينا يسوس كريستوس اتي أبوون مسؤون كبري وداسين قرمان زولكا معريخا مزخونا وهابي هوت منفس قدوسين مسقانان يقبعكا حجين نزل عالم آمين امين قال هوت يسمع لنا قال هوت يسمع لنا حبتنا سمايت تعمل كده خون حجي دحرنا بسوكا في الصلاة صلوت حبتنا سمايت استعمل كنت خينو الراي مولا حبتنا الله الله ده اسمايت لا أبصر حد الله الراي دحر نفس وكف ساعات تصلى صلوت وقويتا محرنا محرتك ونبزحلنا أب نفس وكف ساعات جزين أب سماين أب مدرن بخبرة سجد الكخرستوس ومن أملخنا بعلنا ويحت كستن بزلا محرتك بسنيات ستملاكن رهرهنتهم أنا تقدم يوم حاتيتني التمحر نحات نسحات
تملسو بهيوت كنبر امبر موتو زي تدلي انتتي زصبيوم زلو تسفا سمايات كرهو نخلهم اب بحلت التعدم وقويتا بذا ساعات زيان اب كل ساعتات منانا تقبل امين هيوتنا قنعنا تزازات كاقن قبر مرحانا منفسنا قدس سقاناون سقانان حساباتنا تمنيتاون سمر حمامنا فوس حتياتنا أحدا قالنا أكاب كل خفوق حازن سكيات اللي بنردانا بهلونا كان عقب بقدسات ملأختها حلونا نب وهدات امنات كان مره مأنتي نبتي زي مرمرن زي وسانن فلتاتك كان بزح عدلنا نسخان زلال بروح أملاخيخا آمين على هوت تسمع لنا مسك ቅዱስ ሕያውን ዘለዓለማውን እግዚአብሔር አምላኽና ጸሎት ቅዱሳን አቦታትና ከምዝ ባረኽካ ከምዝ ተቀበልካ ጸሎትና ተቀበለልና ጸውዕን ክሰምዓኩም ካሕኩሕን ክርሕወኩም ዱለይኒ ክትረኽቡ ኢኹም ኢልካና ኢኻሞ ካብ በረኸትካ በረኸት ካብ ሰላምካ ሰላም ካብ ጥዕና ጥዕና ካብ ሞገስካ ሞገስ ክትበልና ሓጢኣትና ካሓድገልና ኣብ ዓለምና ዘሎ መዓት ከተቑረልና ንሃገርና ንጎረባብቲ ሃገርና ነዛ ነብረላ ዓለም نقول العالم نبار سلام أوردلنا زستوعل أمره هبكا مورداتنا زبغلنا نسمعه هيا وقالكا سلاسان سوسان مئة سنة يفرق نبرخت كفريلنا قدس فقاد كايخنلنا أبسمايات نبرابونا فاي قدس من قستغات مساء فقاد كاهم تعب سماي كم دما مدري يخون نعلة تنجرانا لو مهابرنا نحنا نزبدلنا بدل كم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كل خفاد حنا نمبر نافتنا يتأتونا من قستن حيلن كبرن نزل عالمنا تايم أمين وعدينا قدس دنجل ماريام مناي قدوس جبريل ملاخ سلامتا سلام لك بحلينا خي دنجل خي بسقاخون دنجل خي عدك زاهر قويتا سراويت سلام لك اللهون السخي خابن استبرختي خي فرخر السخون بروخي وملتت أقاق زاهر مساخي أوف السيت دسي بالكي حتياتنا حد قلنا أنا فكر ودخي يسكرسوس من تانا محرت لمن لنا نزل عالم عالم أمين سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብዘ ዘለኹም ኩርናዓት ዓለም ኮንኩም በንቃድዎን ብጥባኣትን ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበትሁታ ንኽፈልኩም ትብል ንኩሎም ኣብ ጸገም ኣብ ጸበባ ኣብ ጨንቂ ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም أبيت ما أسرت نزلوا موسى حرا يفترلهم بموت سجان استفلينا جنة من قصة سمايات هجرك قدساني وارسهم أمرير حزن نزلهم دبس قدساني دبسكم نقول لهنا خا زستوعل أمره بموت أثنا يسبقلنا أبز حلفة جبائنا زحلفة عربي مالتيو قبل هاريات معرف عسرته وتشعت إنارينا قاب حدا حساب عسرته أولوس أب إفيسون زبرينا قلاي إجزابير بيد باولوس زغبرو تأمرتن تأمراتن كاب سالساي كاب 20 حدن كساب 40 حدن نعبي أبي إفيسونين توم زنبرنا أتي أبي إفيسون باولوس بسقى أملاخ مريحنة منفس قدوس زعيو نبره قال وانجيل نهزبي أب مبسح مالت نفسات أمدحان كمون أتي زابير بيد باولوس غيروز غبرو صقات امرات نت تامرات ريوم ناملاح كمسغنو بيت زابير ذهبو مفواس كفواسو زخولو سب صقا رينا ون خان صقا املاح كبلصلو زحاسبو زدليو تبلزتي كمزتسو مالت كم شوعات دقتي اسقيوا زبحال ليقه كهنات ايهوداوي سلازي ني كريستوس كاي امنو نت تمرت باولوس كاي تقبلوا خلو باولوس بسم كريستوس አጋንንት የውጽ ስለዝነበረ بسم باولوس زسبكو ኢየሱስ ኢሎም ንኻል በለጽ ከም ዝፈተኑ እትርኹስ መንፈስ ከዓ ንጳውሎስ ፈልጦ ንክርስቶስ ወናአምነ እስኻትኩም ዳን ታወቲኹም ኢሉ ዕራቆም ከም ዝሰደዶም ርኢና ብድሕሪውቲ ኣብ ኤፌሶን ዝነበረ ናዕቢ ናይቲ ናዕቢ ፈጣሪ እቶም ዝነበርና ንዝክሮ ኢና ንጴጥሮስ ዝበሃል አንጠረኛ ማለት እቲ ጣዖታት ዝሰርሕ
نتوم مسارحته زخونو زربحو من زربحون إذا تقمنا إذا باولوس كاب تنبيه تجبرو أي تقمن يميلو أب كل عالم سبخالوس لازم تقمنا كفرسيو عبر السزيخات نايرت أمس هلاوي خا كتفيو إلونا تهزبي كم زن عبة بزن عبة زخات كبيد نعبي كم خم تلعله اتنايتا ختما صحافة جن بزعبا امنت كريستوس بزعبا قال እግዚአብሔር ኳዝ ተገልጸ እንደዘየለ ነቱ ጉባኤ በሐቅ ከም ዝዳያነዮ ማለት ዞም ሰባት ዚያቶም ኣብ መቅደስኩም ኣትዮም ወላ ሓንታ አይገበሩን አርጤምስካ ካብ ሰማይ ዝወረደትካ ክብራ በዓላት ዕቅብያ ብዛዕቡ አይትሸገሩ ነዚዮን ካ ገበና ይረኸብኩም ሎምን ኢሉ ነቱ ጉባኤ ከም ዘህድኦ ንሃዋርያት ካ በቲ ልዕልና ሕግ ገይሩ ከመይ ገረ ብምስትውዓል ከም ዝዓየ ኢናሪና لومي كم فقاد እግዚአብሔር እንሪኦ ምዕራፍ 10 ገብረ ሐዋርያት ምዕራፍ 10 ካብ ሓደ ክሳብ 6 ጉዕዞ ጳውሎስ ኣብ መቄዶንያን ግሪክን ይብለሎ ካብ 7 ክሳብ 12 ጳውሎስ ሙት ከም ዘተንስአ ይብል ማለት እዩ ቅድሚ ሕጂ ብሐዋርያት ዝተንስአ ሙት ርኢና ኣለና ማለት እዩ ዝተንስአት ጣቢታ ካብ 13 ክሳብ 16 ጳውሎስ ኣብ ጢሮአዳ نعمليته خمس خدايلو نايمور داتا خب 17 خساب 38 باولوس نمرحته بيت كريستيان افيسون زغبرو نايفنوا ملختي زبل حيزلو سلازي كم فقاد እግዚአብሔር زتعمكم مصحف قدوس حيسكم زلهم كتنببلنا እግዚአብሔር መስገን مصحف قدوس زي حزناون لومي اب ايفون اب موبايل سلازلو مصحف قدوس كاو تتقيمنا كتنبوبو دلوات زخونكم علنا بولني حبيب مرقيتا حبيب فرويني قبرها ورات معراف عسرة معراف 10 كاب حدك ساب 6 ختم بلنا اخي الراي كالوت عليت انا خبر ربنا هوتي خميم سيخم الراي هوت حبتنا كاب شوعته ساب 10 تخلته باولوس موت كم زتنسى يبلالو مالتي ظاهر مسجن دحنكو سلامات اخي الراي ثالثه يارسي كاب 10 3 ساب 10 6 ጳውሎስ ኣብ ጢሮአዳ ናብ መሊጡ ከም ተመልስ ከም ዝኸደት ብላላ ሳልሰይት መን ينبበልና በመርገት አይነት ሰብሰብ ያለው حراي حاونا ሳሙኤል እንደዚህ እንተልዮም ዘንቡ ዕድል ክህብየ እንደዚህ የለም ግን ከገልግል ብለው ይብለናል ምናልባት أمبيكم زي تفلتو دلوات تهونكم حاونا ساميل عدل يبرنالو انتكاملو ثلاثة تقسطاتين كاب 10 3 17 6 توم زي تساتفنا عدل تواهبنالو انتكاملو هراي حاونا ساميل سبيل هراي نايمور داتا 17 حساب 38 باولوس نمرحت بيت كريستيان افيسون زغبرو فنوا مالتي شعون نمرحتي مرحت بيت كريستيان افيسون حجيجن نعين نعاهم نخلهم مرحت الذهابوي مالتي من ينببلنا رابعين نايمور داتان الله ግን ከይቋርጥ ኢለ ታሹ دحان نصبق مولا حبتنا قوم انت وين غان قبلكينا دحان دحر زي طعمك كاب كنديلكم ني كاب 10 شوعته حساب 30 شومنتن وانا وحيا اوكي هو بالطعم قداس وانا وملختات حيز زلو مسيوتنا تاع حذر استيو كاب 10 شوعته حساب 30 شومنتن سامو داتا مالتي هراي فروينا حبتنا قصلن باب هراي اتتعتع مس عرفه باولوس نتوم
ደቂ መዛሙርቱ ፀዊዑ መዓዶም ተሰናቢትዎም ከዓ ናብ መቄዶንያ ክኸይድ ነቐለ ብብዙሕ ቃል እናመዓዶም ከዓ ነታ ሃገር ዘይሩ ናብ ፅርኢ መፀ ኣብኣ 3 ወርሒ ምስ ገበረ ናብ ሶርያ ብመርከብ ክኸይድ ሓሲቡ ከሎ ኣይሁድ ውዲት ስለ ዝገበሩ ብመቄዶንያ ገይሩ ክምለስ ምኽሩ ቆረፀ ክሳዕ ኣስያ ከዓ እቲ ሶር ጴጥሮስ ወዲ ጲሮስ ብመዓልቲ ሜሮን ኣርሰጠር ከን ሰኮንዶስን ሰብ ተሰሎንቄ ጋዮስ ብበዓል ደርብን ጢሞቴዎስን ካብ ኤስያ ከዓ ትኽቆስን ጥሮሞስ ኣሳናድዮም እዚኣቶም ቅድሜና ሓሊፎም ኣብ ጥርኣስ ተፃባበዩና ንሕና ግና ድሕሪ በዓላት ቅጫ ካብ ፊሊፕ ብመርከብ ነቐልና ብ5 መዓልቲ ኣብ ጥርኣስ ናብኣቶም በፃሕና ኣብኡ እውን 7 መዓልቲ ቀነና ቃል ህይወት ስጋዓዋዲ ብገመርጌታ ሰባ ቃል ህይወት ይስማዓልና ፍሮይና ሓብትና አሜን ሁላና ይስማዓልና الراي هيوت حبتنا قاب 7 ክሳብ 13 እሺ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ተመስገን ይኹን አምላኽ ጳውሎስ ምውት ከም ዘተንስአ ብቀዳሜት መዓልቲ ሰሙን እንጌራ ክንቁረስ ተኣኪብና ከለና ጳውሎስ ንፅባሒቱ ክብገስ ሓሲቡ ይዛረቦም ነበረ ዘረብኡ ድማ ክሳዕ ፍርቂ ለይቲ አንውሐ ኣብቲ ተኣኪብናሉ ዝነበርና ላዕላይ ደርቢ ብዙሕ መበራህትታት ይበርህ ነበረ ኣውስቲኮስ ዝስሙ ጎበዝ ኣብ መስኮት ተቐሚጡ ከሎ ከቢድ ድቃስ ወሰዶ ጳውሎስ ዘረብኡ ምስ አንውሐ ከዓ ድቃስ ከቢድዎ ካብ ሳልሰይቲ ደብሪ ናብ ታሕቲ ወደቀ ሞይቱ ድማ ኣልዓልዎ ጳውሎስ ወሪዱ ኣብ ልዕሊኡ በጥ በለ ሓቆፎ ከዓ ነፍሱ ኣብኡ ኣላ እሞ ዋይ ኣይትበሉ በሎ ደይቡ ድማ እንጌራ ቆረፀ በልዐ ክሳዕ ምድሪ ዝወግሕ ብዙሕ ምስ ተዛረቦም ከዓ በዚ ከምዚ ካብኡ ነቀለ ነቲ ወዲ ከዓ ብሂወት ኣምፅዎም እሞ ኣዝዮም ተጸናንዑ አሜን الراي ساميل حاونا نحنا قدم ኣብ መርከብ ኣቶና ጳውሎስ ምድሪ ክኸይድ ደልዩ ንኡ ክንቅበሎ ሓሲብና ምስኡ ኣዚዙና ነበረሞ ንኣሶስ ኣቢልና ሓለፍና ኣብ ኣሶስ ምስ ተራኸብና ተቀቢልናዮ ናብ ሚጢሌን ይመጻና ንጽባሒቱ ከዓ ካብ መርከብ ንጽባሒቱ ከዓ ካብኣ በመርከብ ጌርና ኣብ መልጽርኪዮስ በጻሕና እታ ካልኣይቲ መዓልቲ ድማ ነታ መርከብ ኣብ ሳሞስ ኣቆምናያ ንጽባሒቱ ድማ ኣብ ሚሊጦስ ኣቶና እንተኾይኑሉስ ጳውሎስ ንበዓል 50 ኣብ ኢየሩሳሌም ከብዕል ተሃዊኹ ነበረሞ ኣብ ኣስያ ምእንቲ ከይድንጊሉ ናብ ኤፌሶን ከይኣቱ ምኽሪ ወደአ ቃል ህይወት يسمعلنا ساميل حاونا مولا حبتنا الله الله ቅዱስ الله يحفظني امين መበል 17 ካብ ሚልጦስ ናብ ኤፌሶን ልኢኹ ነቶም ሽማግሌታት ማሕበር ናብኡ ፀውዖም ናብኡ ምስ መፁ ከዓ በሎም ካብታ
ናብ እስያ ዝኣቱ ኩላ ቀዳመይቲ መዓልቲ ጀሚሩ ኩሉ ግዜ ምስኻትኩም ከመይ ከም ዝነበርኩም ንስኻትኩም ትፈልጡ ኢኹም ብኩሉ ትሕትናን ብዙሕ ንብዓትን ብውዲት ኣይሁድ ብዝበፅሓኒ ፈተናን ንጎይታ ከመይ ገይረ ከም ዘገልገልክዎ ንኣይሁድን ንፅራውያንን ብንስሓ ናብ ኣምላኽ ክምለሱ ብጎይታና የሱስ ክርስቶስ ከዓ ክኣምኑ እናመስከርኩ ዝጠቅም ዘበለ እናሰብኸኩልኩም ኣብ ዋዕላ ኮነ ኣብ ቤት ኮነ ምምሃርኩም ከቶ ኣየብኮርኩን ሕጂ ግና እንሆ ኣነ ብመንፈስ ተኣሲረ ናብ ኢየሩሳሌም ከይድ ኣለኹ ብዘይታ መንፈስ ቅዱስ መእሰርትን ፀበባን ክፀንሐካ እዩ እናበለ ኣብ ከከተምኡ ዝምስክረለይ ዘሎ እንተዘይኮይናስ ናብ ኢየሩሳሌም እንታይ ከም ዝረኽበኒ ኣይፈልጥን እየ ጉያይን ብጎይታና የሱስ ክርስቶስ ብጎይታና ኢየሱስ እተቐበልዋ መልእኽተይን ክፍፅም ወንጌል ፀጋ ኣምላኽ እናመስከርኩ ሂወተይ እውን ብኣይሲ ከመይ ክብርቲ ገይረ ኣይርአያን እየ ሕጂ ድማ እንሆ ንስኻትኩም ኩልኻትኩም እናዞርኩ መንግስቲ ኣምላኽ ዝሰብከልኩምን ደጊም ገፀይ ከም ዘይትርእዩ እፈልጥ ኣለኹ ኩሉ ምኽሪ ኣምላኽ ነገርኩኹም እምበር ዘትረፍኩልኩም የብለይን እሞ ካብ ደም ኩልኻትኩም ንፁህ ምዃነይ ሎሚ መዓልቲ ምስክረልኩም ኣለኹ ስለዚ ንርእስኹም ነታ በገዛእ ደሞ ዘጥረያ ማሕበር ጎይታን ክትጓሰዩ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ኣብ ኣኽሽ ዝሸመኩም ኩሉ መጓሰ ሓለዉ ኣነ ምስ ኣግለስኩ ነቲ መጓሰ ዘይንሑፍ ውኩያት ተኻሉ ከም ዝኣትውኹም እፈልጥ ኣለኹ ንደቀ መዛሙርቲ ደድሕሪኦም ምእንቲ ክስሕቡ ቄናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትንስኡ እዮም ስለዚ 3 ዓመት ሙሉእ ለይትን መዓልትን ብንብዓት ንነፍሲ ወከፍኩም ምምዓድ ከም ዘየብከርኩ እናዘከርኩም ንቕሑ ሕጂ ድማ ንኣምላኽን ነቲ ክሃንፀኩም ምስ ኩላቶም ቅዱሳን ከረስትየኩምን ዝኽእል ቃል ፀጉኡን ማሕፀነኩም ኣለኹ ብሩር ኮነ ወርቂ ወይ ክዳን ካብ ሓደ እኳ ኣይደለኹን ንዓይን ነቶም ምሳይ ዝነብሩ ንዘን ኣእዳወይ ከም ዘገልግላ ባዕላትኩም ትፈልጡ ኢኹም ነቲ ጎይታና የሱስ ክርስቶስ ጎይታና ኢየሱስ ባዕሉ ከም መቕባልሲ መሃብ ኣዝዩ ይባርኽ ዝበሎ ቃል እናዘከርካ ከምዚ ጌርካ ምዕያይን ንድኹማት ምእላይን ከም ዝግባእ ብኩሉ ኣርኢኹኹም እዚ ምስ በለ ከዓ ተንበርኪኹ ምስ ኩሎም ሓቢሩ ፀለየ ኩላቶም ከዓ ብዙሕ በኸዩ ንጳውሎስ ድማ ብክሳዱ ሓኒቖም ሰዓምዎ ካብ ኩሉ ከዓ ስለ እቲ ደጊምሲ ገፀይ ኣይክትርእዩን ኢኹም ዝበሎ ቃል ኣዝዮም ጉሃዩ ክሳዕታ መርከብ እውን ኣፋነዎም ስለ ቃላት ክብር ምስጋና ይኹን አሜን ቃል ህይወት ይስማዓልና ሕራይ ረወይና ሓብትና ካብታ ዘንበብክያ ገለ ሓሳባት ከተካፍልና ኣብ ሙሉጌታ ቁሩብ ፍትን እምበሪ ብዙሓት ሽን ጥራሕ እዩ ዘለዎ እሞ ሕራይ ኣሽማት ጥራሕ እዩ ዘለዎ ድሓን ኣምላኽ ዘብርሃልኪ ኩላህና ተምሃሮ ኢና እቲ ዝምህር መንፈስ ቅዱስ እዩ ተራይ ፈቃደኛ ኾንካ ምግልጋል ዓብ ነገር እዩ ፍረወይና ሓብተይ እዛ ምዕራፍ ብምልኣት ትገልፅ ብዛዕባ ናይ ምምዕዓድ ትመስለኒ ምክንያቱ ኣብ ኩሉ ማዕዳ ጥራሕ እዩ ዝገብር ዘሎ ሶቲ ታዕታ እዚ ጳውሎስ ከም ዝመዓዶም ነቶም ደቂ መዛሙርቱ ፀዊዑ ድሓር ክኸይድ ምስ ሓሰበ ድማ ናብ ካልእ እቶም ኣይሁዳውያን ውዲት ገይሮም ድሓር ምኽሩ ከዓ ብካልእ ገይሩ ክኸይድ ይመስለኒ እቲ
حاسيبو يزبل الله سحر أب كالخ أنت يبلنا مركب خي حاسيب هو ساعة صباح الله روينا حنتي كسله زين كلمة أوكي دحري بعلات قطع دما از I think زي بعلات قطع قرب أعتبره ليدلي كم زيناي أهداويان بعلي مثلاً تري تجاجي هو قطع جيرم كم جيرم سلزة بعلوة دحري إلو أنا فيليب مركب دحري بحمشت معلتي بتيحهم أو شوعت معلتي كم زقني إذن لا كم زمع عدومي بخم يخطى على اللصق سوري سايكو بتاع صبو انت ناي زحلفت أرستنا نوس أرست زنبرت نعبي أبي إفيسوني زبل مالت حجي مساعد تحايزو مستقدامية معرف اتي تعتع مس عرفت نعبي مس عرفت أيناي نعبي تقدمي زنبرت نجي أبيناي جزية أبقى قلت هاب كله عيونا هدئ كنبل هو كتاب زلوا زك ساب كنبل هو كتاب زلوا إلي كنبل باولوس كساب زعز جوانزي سق إلى هذه صنيحه مالتي أنا تتصحفي نايت خنتيبا يتابع لهم نيرو بحق نعاتهم إلى زي كنا زم سبات زياتهم هم قادسكم عاتهم زجبر وجبن يلن ولا حنت خي جبر يخم يحسكمهم إذا نعبز من مقبارو نزنا عبز جبرو سبات يحتتومي نعنا ونحتي تنايلو أتي صحافنا إذا ختمه كساب نتجوبا إزهدو انتهي نابزن المهار ترى النجاريات مثل أتتعتع مسحارفه مخنياتو أبتتعتع كله باولوس كما زامرتن اندزوا صنيرهم نزيت دلي حدقاتات كقالو خلو ايمن سلازي نكلو غزي الله كاب غزانا كاب سدرانا كاب دقنا خابنستنا جميرو خاب مسارحتنا ابي كريستيانون حدا سب قطع خول كله تحده هد انتيلو تحده كزارب كله تحده رايدحان صباح غزي غيرنا هنريو صلوت منا حزو كل غزي ابتي كاب حدغاتات نحنا تنغبرو زغبانا تحلوا املاخ ابوتلو اتمستوعلنا باولوس جن اتتعتع مس عرفه كل تعبوكات نبرزقيلو نناب غزونا ناب غداي مسكده شعت عيو تقصلو خلو نري سلازي اتتعتع مس عرفه تبل عباي ملقت لوا مالز باولوس نتوم دقه مزامرت صويعو معادوم يلو تسنابيتون كانا مقدونا كخيد نقله سلازي بتتعتع فحفح كيولو منتي نتوم دقه مزامرتو كل جزء اتي عيو ونجيل نبرخت زخون فرق وانت لو كل جزء جن تصقامات شجرات كم زلو كم زعينت تعتع كم زعينت عقرقر كقاتم كله بيناي عقلي بيناي منفس بيناي طبب كسقرو خم زلوهم اكبابيلو نتقداي معيدوم نزمل اخت ابسحي از بقاس زلو مالت خنياتو ونجيل انت عيلنا لوهات كم رقبي طببنياتات كا كم تمنكنو ببزح قالنا معدون كا نتهاجر زيرو نابصر يمصيل نازور وانجيل نابصحه نعاتون كا نمعده مخنياتو نعو تكيوم يم نتابه خصيان كصنعوا مالتي امقدونياس بينهم يم كترف شعب باولوس دحر حجنا عنازياتو مايكروهبوبني ناي مود اساسن بوتي مالت ابا سلسته ورح مسغبره سلسته ورحي بزح عيو مالتي ابا سلسته ورح مسغبره ناب سوريا بمركب كخيد حاسبو خلو አይሁድ ወዲህ ስለዝገበሩሉ በመቄዶንያ ገይሩ ከመለስ ምኽሩ ቆረጸይል ስለዚህ እንታይ ተኸባቢና ዘሎ በመንፈስ ቅዱስ ስለዝመርሑ ፈቃድ መንፈስ ቅዱስ ሓትት እቲ ውዲት ናይ አይሁድ ግዚኡ ስለዘያኸለ ከሕዝዎ እቲ ዕዮ ከዕዮ ስለዘለዎ እንታይ ገይሩ በቲ አምላኽ ዝመደበሉ በመቄዶንያ ገይሩ ከመለስ ምኽሩ ቆረጸ እቲ በሶርያ ዳሊዎ ዝነበረ መገዲ ቀይሩ ማለት كسع سياخا اني سول بيتروس ود بيروس بعل برونيا ارستوكوروسن سيكوندوسن سبتسالونكي غايوس بعل دربين تيموثيوسن كاب سياخا تيقوسن تريفوموسن اسنه وزياتهم اتو ماردئتن بلوم يوم مالتي ابتعي وانجيل كاب حواريات تقبلهم ناب عالم زرغحتهم 72 ناردئتن بلوم كاباتهم يوم مالتي
እዚኣቶም ቅድሜና ሓሊፎም ኣብ ጥራኣስ ተጸበዩና ስለዚ ነቲ ዕዮ እንዳጽንዑ ቅድሚኦም እንዳኸዱ ኩነታት ከመይ ከም ዘሎ እናረኣዩ የማና ኢድ ናይ ወንጌል ኮይኖም ዝዓዩ ዝነበሩ እዮም ሉቃስ ዝጽሕፍ ዘሎ ጸሓፍ ናይ ግብረ ሐዋርያት ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ንሕና ገና ድሕረ በዓላት ቅጫ ካብ ፊሊጵ ብመርከብ ነቂልና ብ5 መዓልቲ ናብ ጥራኣስ ናባታቶም በጻሕና ኣብኣውን 7 መዓልቲ ቀኒና እዚ በዓል ቅጫ ዝብል ዘሎ እቲ ኣይ ደቂ እስራኤል ካብ ግብጽ ምስ ወጹ ብሕቕ ዘይበኹዕ እንጌራ ኣብ በረኻ 7 መዓልቲ ክበልዑ እቲ ዘይበኹዕ እንጌራ እቲ ኣብ ግብጽ ዝተላማመድዎ ናይ ኣስማተኛታት ናይ መናፍስቲ ናይ ዝኾነ ርክሰት ንዑ ከውጽዎ እዩ ጎይታ ሒዞሞ ናብ ምድሪ ተስፋ ምእንቲ ከይኣቱ እዚ ቅጫ እዚ እንታይ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 5:7-8 እንታይ ኢልዎ ዘሎ ክርስቶስ ገንሸል ፋሲካና ተሰዊኡ እሞ ብዝመጸጸ ማይ ብሕቕ ማለት ብመወበኻዕቲ እከይን ሕሰምን ዘይኮነስ በዘይ መጸጸ ማይ ብሕቕ ብሓቅን ገርህነትን በዓልና ነብዕል ስለዚ ንሕና ገና ድሕሪ በዓላት ቅጫ ኣብ ፊልጶስ ብመርከብ ነቂልና ብ5 መዓልቲ ኣብ ጥራኣስ ናኣታቶም በጻሕና ምክንያቱ ኣብቲ በዓል ቅጫ ኣብዒሉ ናይ ኣይሁድ በዓሊ ኣብኡ ብዒሉ ወንጌል ከም መሓላለፍ ኣፍ ደገ ስለ ዝኸፍተሉ ኣብኡን 7 መዓልቲ ቀኒና እቲ በዓል ቅጫ ክሳብ ዝውዳእ ልክዕ ዕዩ እንዳሰርሐ ኣብኡ ከም ዝጸንሐ ይገልጸልና ቃል ህይወት የስማዓልና ፍረወይና ሓብትና هراي هيوت حبتنا امين ايه انا وين كفتني يا بونا هراي يا حق سني امين حجي خمتي اطلع عليلا اتبع القجا خيدوم نشوعته معلتي كمز قنيو اتابوتا يبل دحري قصيلون باولوس كا موت كمز تس انديز نغرنا بس حجي أبتا قداميت معلت سومن زخونولا إنجيرا قرصو تأكيبهم كلو باولوس نصبحيتو خبقس خمزة حاسيبو 5 الله جن نوح جزي سقع فرق ليتي كل جزي ناتو سرح كم تأملخ زمهارو وانجيل نمهار وانجيل نمزرقح سلازخوني سقع فرق ليتي يمهر وانجيل نتهزبي يبرحلون يمهرن كم زنبر كل جزء ذا قبر حواريات كم يجمر تسقى حجي نايتم دك مزامرتو كميلهم نتوينجل زرقو حوا 5 نوبرنا بهزبيا مرت استبهل تبلت مهرنا دحراي تمرشو ندام حرو خلو ابتي تاكيب مزنبرو خا التدبري مبرحت يبر 5 نبره حجي اذا مبرحت تخبها كله مستر الله وخو انه رداني ان مالبات الروموني كل جزء ابتين ابداويت تاقطر كايفلطان ينبر قالكا املاي من انت نقراي مبرهاتن نقداي برهاني نقداك برهاني اذا بالكل جزء قال املاخسي كل جزء برهاني اتبرهان كعبي مس انت عشم اللو اب كم زحج زنبكو اب بايبل بزح منفساوي عبيت اللو تبرهانسي ملكتنا منفساوي عباي مستوعل زي برخت كله كم جمر تحت المات برهان يخون يلو بعلو برهان زغبرو سلازخني تحققنا وين برهان نصايز كل جزء بتناي ويتانا ايس كريستوس كزارب كله حجي نخوم ازغلص كوين تسمعتني نتهزبي منفسهم كعبي بتبرهان املاح تقالنا املاح برهاني مالتي كبخم او كستاجيريا ابتي دحري ابتي او تسمني او تيكوس زسمو غوبسكا ابتي مسكوت كوينو نتقال املاح اندا سمعي عبد قاس دقيسو ودا قبلنا ازخا نتي حزب نخمهر يقومو ادقيسو ناي باولوس كم زازر داني معي كل جزي خمتنا غويتا نايس كريستوس نعوم زمهروم زنبري كوم او غيري ان خانسو لك بتي غويتا نايس كريستوس اصنيعكم حزوتنا تيلو زمهروم بخوم او يزخيد كوين لك خمت غويتا نايس كريستوس زغبرو نبر خوم او كوين سمعني زخا عبد قاسا دقيسو من تنت حزبي
ናይ ወንጌልሲ ከመይ ምዕባለ ተዓሽሙ ሆን ዘሎ ተሓቂ ንጳውሎስ ሽዑ ጳውሎስ ኣብ ልዕሊኡ ደቂሱ እዩ ዝብለና ኣይሞተን ጫውጫው ኣይትበሉ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወይ ናብ ሓንቲ ዝክራን የንበር ኣቲ ናብ ዝክራይ ኣብ ማርቆስ ያመስለኒ ማርቆስ 5:38-39 ወይ ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክስታይ ከም ዝበለ ነቲ እዛ ቆልዓ ፅንሕ ከምፃ ሞታ ባይታ ኣብታ 38 እንታይ ብል ናብ ገዛ እቲ መራሒ ቤት ጸሎት ከዓ ኣተወ ጫው ዝብሉ ዝበኺን ብዙሕ ዋይ ዝብሉ ረኣየ ኣትዩ እዛ ቆልዓ ደቂሳላ እምበር ኣይሞተትን ስለምንታይ ጫው ትብሉ ትበኺን ኣለኹም በሎ ሕጂ እዚኣ ልክዕ ናይ ጳውሎስ ከዓ ከምኣ ኮይና ምስ ኣክስታ ክገብራ ከብላ ልክዕ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝገብሮ ነበረ ይገብር ኮይኑ ክምህር ከሎ ብኸምኡ ብፅንዓት ሒዝዎ ኮይኑ ተረዲኣትኒ ደቢዩ ድማ እንጌራ ቆሪሱ በዓል በልዐ ክሳዕ ምድሪ ዝወግሕ ብዙሕ ምስ ተዛረበ ከዓ በዚ ከምዚ ካብኡ ነቐለ ኢሉ ሕጂ ኣብቲ እንጀራዊ ኩሉ ግዜ እቲ ናይቶም ሃዋርያት ኩሉ ግዜ ብትምህርቲ ብሕብረት ኮይኖም ብሓንሳብ በልዑ ብሓንሳብ ክስታይ ገብሩ እሱ እውን እቲ ፍቅሮም ትኩሉ ዘርእየና ኮይና ትስማዓኒ ንባልባት ካልእ ክትከውን ትኽእል እያ እዚኣ ኣብ ሕቶዊ እንደለያ ነይረ ንኸም ቁርባን ድያ ወይሲ ዳሕራይ ተብርሁለይ ግን ብክልተ ክስታይ ገይረ እያ ነቲ ናይ ክልቲኦም ናይ ሃዋርያት ኩሉ ግዜ ብሕብረት እዮም ዝበልዑ ነይሮም ብሕብረት እዮም ዝእከቡ ነይሮም ንኸም ኣይለያ ገሚታ እቲ ወዲ ከዓ ብሂወቱ ኣምፅዎሞ ኣዝዮም ተፃናንዑ ሕጂ እቲ ህዝቢ ነቲ ጳውሎስ ነቲ ናይ ወንጌል ክምህር ከሎ ብርኢ ከምቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እውን ሰብ ከም ዘተስኦ ነዚ ጎበዝ ኣተሲእዎ ተገረሙ ተፃናንዑ ይብለና እሞ ኩሉ ግዜ እቲ ናይ ኣምላኽ ምፅንናዕ ከም ምዃኑ ናይ ኣምላኽ ስራሕ ኩሉ ግዜ ፅንዓት ንከምኡ ንኸሪኦ ነቲ ህዝቢሲ ናይ ሓቂ ከም ምዃኑ ንኸሪአና እዩ ዝፅሕፍዎ ዘሎ እዚ እሞ ብኸምኣ ክስታይ ገብራ ምናልባት ቁርብ ቴክስታይ ገይራ ከይከውን ሓግዙኒ ብጣዕሚ ፅቡቅ ሂወት ሓፍትና ቃለ ሂወት ማዓልና ከምቲ ሂወት ሓፍትና ዝገለፀቶ ካብዚ ሓፃር ኣርእስቲ እንታይ ኢና ንመሃራ እቲ ኣገልግሎት ናይ ጳውሎስ ንዕዮ እግዚኣብሔር ኣብ ቁፅሪ 7 እንታይ ኢሉ ዘሎ ንፅብሒቱ ክብገስ ሓሲቡስ ይዛረቦም ነበረ ነቲ ዘረባ ከዓ ክሳብ ፍርቂ ለይታ ኣንውሖ ብዙሕ ግዜ እንታይ ኢና ንብል ንሕና ፅባሕ መገሻ ስለ ዘለናስ ቀልጢፍና ክንድቅስ ኣለና ወይ ፅባሕ ቤተክርስትያን ስለ ዘሎስ ቀልጢፍና ክንነቅሕ ኣብ ቤተክርስትያን ከይንደክም ቀልጢፍና ኢና ንብል ፅቡቅ ሓሳብ እዩ ግን እቲ ናይ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ መንፈስ ግን ፅባሕ ስለ ዝገይሽ እቲ ፅባሕ ናይ ፅባሕ ኣገልግሎት ንኸይበኩር እዩ ማለት ንሕና ብምክንያት ኢና ኣገልግሎት ነብኩር ጳውሎስ ግን ብስራሕ ኣገልግሎት ከይበኩርሲ ነቲ ጉባኤ ነቲ ኣገልግሎት ሸፊንዎ ይኸይድ ነበረ በረኸቶም ምስ ኩላህና ይኹን መምህረ የነታ ኣካል ወልድሲ እንድሕር ክትጎሹ ኮንኩም እቲ ናይቲ ትጎሽሉ መዓልቲ ዕለት ዳዊት መዝሙር ዳዊት ብድሮ ኣብፅሕዎ ፀሊዎ ይብሉና ነይሮም ሕጂ ዝርዳእኒ ዘሎ ከመይ ምዃኑ ሽዑ ጥራይ ስለ ዝበልካ ኢኻ ትገብሮ ምክንያቱ መዝሙር ዳዊት ናይ ሶኒ ናይ ሰሉስ ናይ ረቡዕ ናይ ሓሙስ ናይ ዓርቢ ኢላ ቤተክርስትያን ስለ ዝኸፋፈለቶ እንድሕር ረቡዕ ክትገይሽ ኮንካ ሰሉስ ምሸት እንኮላይት ናይ ረቡዕ ጌርካ ፀሎት ተብፅሖ ማለት ሕጂ እቲ ኣገልግሎት ናይ ጳውሎስ ሓንቲ መዓልቲ እውን ከይትተርፍ ናታ ዝገሸላ መዓልቲ ኣገልግሎት ከይትተርፍ ምእንቲ ክሳብ ፍርቂ ለይቲ ዝፀንሐ ይብል ማለት ኣብዚ ናይ ኣውጦኪስ እንታይ ኢና ንርኢ ሓደጋታት ብሸለልትነት ዝመፁ ኣለው ብገርህነት ዝመፁ ኣለው ከምኡውን ዝመፁ ኣለው ብፍላይ እቶም ብሸለልትነት ዝመፁ ግን ክንጥንቅቐሎም እንታይ ኢና ንምሃር ኣብዚ እንታይ ኢሉ ዘሎ ኣብ መስኮት ተቐሚጡ ከሎ ይብል ማለት መስኮት መቐመጢ ደኸውን እዩ ብዙሕ ግዜ እቲ ሓደጋታት ብሰንኪ ሸለልትነትና
كمص سلازخل نعنا نملبمي سلمنتاي امسكوت دقيشو كالوت سباتون كو بغبو كفيلم زنبرو ولا تخس تبلو ام مخفل يوم الله مالت اب حدغኛ ቦታ ابزي قمطو زي غبو مخفل زي كونه ቦታ ناب حدغا زقالع ቦታ سلاز تقمطه لكع تخس كبلن كصدفن حدا خوينو مالت بزغونه گن اتي مدب املاخ كموت كله خصدف ابزي مقماطو مصدافو ابتنهنا عشنت ابتنهنا دخامنت ابتنهنا شللتنت زلو صق املاخ گن علامه املاخ گن نموت አይነበረን ማለት ምክንያቱ አው እንደዘይ ድቅስ አይመጸደፈን እንደዘይ ጸድፍ አይሞተን እንደዘይ ሞት አይሞተን ሰውን ሐዋርያ ጳውሎስ እንደዘይ ሞተን ሰውኻ አብዝ መዝገብ ቅዱሳን ስሙ አይምተጻፈን ስለዚህ እግዚአብሔር ሲ ዋላ ትዕሽነትና ዝሰትር ዝረድ ዋላ በቲ بشللتنا نقبرو جيغا كمو خنقبر كم زي بلنا نعنات مرتناي ግን አምላኽ ስኽሳብ ክንደይ ዝሐሊ ሸለልተኛ ይመና او መና او خفيل አመስቆድ ደኽፈል በዓሉ ዝመተዳሞ ኢሉ ሸለል አይቦለን ምክንያቱ ባህሪ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ባህሪ ሰብ አይኮነን ማለት ስለዚህ ከምቲ ህይወት ሀብትና ዝገለጸቶ ከምቲ ጎይታ ዝበሎ ነፍሱ አውላ አይሞተትን አላሞ ዋይ ዋይ አይትቦሊሎ ነቶም ህዝቢ ከም ዘጸናንዑ እዚ ምስገበረ እቲ ንዕዮ እግዚአብሔር ቅድሚያ ስለዝሃበስ መግቢውን አይበልዑን ነይሮም እዚ አዮ ምስገበረሎን ግን መግቢ ቆሪሶን ከም ዝበልዑ ክሳብ ምድሪ ዝወግሕ ብዙሕ መስተዛረቦንካ በዚ ከምዚ ካኡ ነቀለ ከይደቀሰ ከይዕረፈ ሙሉ ዓልቲ ኣብ ስራሕ ውዒሉ ሙሉ ለይታ ኣብ አገልግሎት ሓዲሩ እንደገና ካ ጉዕዙኡ ጀሚሩ ስለዚህ ትውጽኢት እንታይ ነይሩ ነቲ ወዲ ካ ብህይወቱ አምጽእዎሞ አዝዮም ካ ተጸናኑ በሁሉ ነገር አዝዮም ተጸናኑ ዕዮ ናይ ሐዋርያት ዕዮ ናይ ቃል እግዚአብሔር ምጽንናዕ ስለዝኾነ ቃል ህይወት ይስማዓልና ህይወት ሀብትና አሜን ቃል ህይወት ይስማዓልና ቦና አሜን አሜን ሳሙኤል ሐውና አራይ ቃል ህይወት ይስማዓልና ስለቃል ተመስገነ ይሁን አምላክና አብዛናተይ ከአሲ አብዝስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እቶም ኣብቲ ግዜቲ ዝነበሩ ደቂ መዛሙርት ብጣዕሚ ኣብ አገልግሎት ይጠቅሙ ከም ዝነበሩ ምክንያቱ እንታይ ዝብለና ሐዋርያ ከምቲ አቀዲምና ወንት ንማሃሮ ጽናሕና ጸሓፊ ናይዚ ግብረ ሐዋርያት ማርቆስ ምዃኑ ሕጂ ማርቆስ እዩ ዝዛረብ ዘሎ ማለት ንሕና ናብ መርከብ መስዓተና ይብል ሽዑ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብምድሪ ክኸይድ ፈትዩ እሶም ካ በመርከብ ገይሮም ቅድሚኡ ሓሊፎም ማለት ሕጂ እቶም ዝነበሩ ደቂ መዛሙርት ሚት ኮንካ ኣለኸ ሳሙኤል ሐው ማዕረኽ እንደ ኣብ ምስፋሕ ወንጌልሲ መክሊቶም የርብሑ ከም ዝነበሩ ኣብዚ እንታይ ዝርዳእ ንሕና ከኣሲ መክሊትና እውን ክንሓብእ ከም ዘይብልና ነፍሲ ወከፍ መክሊት ተዋሂብዎ እዩ እዞም ሰባት እዞም ኣሕዋት እዚኣቶም ከዓ ንምስፋሕ ወንጌል ኣዝዮም ጠቕምዎ ነይሮም ቀቅድሚት እንዳሓለፉ ብጣዕሚ ይረድእዎ ከም ዝነበሩ ኣብዚ ግን እዘን ዓድታት እዘን በዓል ኣሶስ ሜጢሊኒ ሳሞስ ሚሊጦስ ዝበሃል ዓድታት ምስ ሓለፉ ኣብ ሚሊጦስ ሕጂ እንታይ እዩ ዝብሎም ዘሎ ኣብ ሚሊጦስ ኮይኑ በቃ ንኢየሩሳሌም ክኸይድ እዩ እቲ ሓሳቡ ምክንያቱ ኣብ ዝሓለፈ እውን ከም ዝረኣናዮ እዚ ምዕራፍ 19 ናብ ኢየሩሳሌም ክኸይድ ከምኡውን ንሮማውን ክሪኣ ይግባእኒ ኢሉ ሓሳብ ኣብ ልቡ ስለዝነበረ እግዚአብሔር ስለዘቀመጠሉ ኣብ ኤፌሶን ስታይ ክገብር ግዜ ክቀትል ኣይደለየን ምክንያቱ ኣብ ኤፌሶን ኣብ ዝሓለፈ ከም ዝረኣናዮ እግርግር ስለዝፈጥሩሉ ነቶም መራሕቲ ናይ ኤፌሶን ኣብቲ ብድሕሪኣ ክመፅእ ነዝሓውና ወይ መዝሓፍትና ተዋሂባት ዘላ ብድሕሪኣ ዘላ ሳይ ኣብ ኤፌሶን ፀዊዕ ነቶም ኣብ ኤፌሶን ዘለዉ ቦታት እዩ ነቶም ሽማግለታት ክምዕዶም ንሪኦ ማለት እዩ ሕጂ እዚኣ ካህናተይ ተዋሂባት እዛ ኣነ ስታይ ዘብላ ዘለኹ ግን ንኢየሩሳሌም ክኸይድ ከም ዝመደበ ናብ ኤፌሶን ክኸይድ ከም ዘይደለየ ምክንያቱ ኣብ ዕግርግር ስለዝፈጠረሉ ማለት እዩ እዚኣ ምናልባሽ ስታይ ኣቢልያ ክኾን ክእል ብመርጌት ቃል ህይወት ይስማዓልና ሳሙኤል ሐውና ኣብታ 13 ከም ዝሓውና ሳሙኤል ዝገለጸሲ
نحنا قدمنا مركب أتنا باولوس مدري كخيد دليل مالك بزح جزية قويت أخل كلش أباخات مجنا خم يكون النسو أمركب تسافرون السخن كابت دحراي جركم سعون قال خبلهم يخيليو كميز مسألة ناي تحتنا قلقلوت ناي توفاينت هقلقلوت كم زنبرس نتوم دك مزامرتو أمركب سقيلوس نسو بإقريب بمدري كخيد زي حدا عبي تاجمي قال وزر عسر شدشة قويتا نبعال اسخاتكم كيدو إيلوس أبعال كم زدية بقى تبعال كأخمي كم مسألة سمع أنتو اللي يستيلو خمسة عوجة إذا بعالات حمسة بعالات أبولي كيدان بعالات حمسة حدا إيابي المالتيو زتشت نبرت زتملسلو زتمارخ نفس زملسلو زخون عدا زسرزلو مالتيو بعال حمسة خوين مراد منفس قدس أبز بعال هايهود نبوزحات اتم ايهود بقال نارد نتم بعال زمسن وانجيل يربحلو سلازنبره بعالات حمسة مخاد بعال هاي كبعل زي كونس كان ملو اسرائيل نابت بعال سلازمت او ديبو بتقانقوم بابرايستي وانجيل نممهار نزق عند اغلغلوت غيرو حزو نيرو مالتيو سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ሙሉ ሀብትና أملاخي حقس أوكي تا خاب 16 عندي في الجميرو نبي يروساليم كخيت خم تحجي سوالكم نبي يروساليم كبعل أبتبعال 5 خوعل كخيت مقانئ مونا إفسون كخيت سلازيد لي كاميلتوس ناب إفسون ليخو نطم شماغلتات محبر نوعو تصوعو ميزبل زلو نوعو تصوعو خاء تا سياز الله قداميت معلت جميرو كساب حجي مسخاتكم زنباركو مسخاتكم قاعد فلطيخم نقول لكم تحتنا ببزح نبعاتن بودي تايهودن بزحن فتنا نقويتا خميجيرا خمسة قالكم بزح حليفو نقويتا خقالكل كله بزح بتعقستي فتناتات حليفيو زقالقله نيهودن نصراويان بنسها ناو أملاك ملس بقويتانا يسوع كريستوس كا فآمنوا نمسكركو زتقم زبلنا سبخلكم أب وعلا كونه أبيت كونه ممهاركم كتا أب كركن تدعمي يتعير أبيت مقدس يخون أبسخون النخل قال كم سنبرن تزادلت مرتي تزعرن يمهرن نيرو حجقن ناب أنا بمنفس تأثير نبي يوسف مخيد الله تمنفس يروسالم خيد قدي دوا مالتي بتجزيتي نفتبع الحمسة خبر الله صلوا نبي يروسالم وخاخد بي حزبتات نخدهن كمهر نخملس قال أملاك كمهر يخيد الله بمنفس قدوس ما أسرتن سببان كتصحن حكا أينا بلا أبكتمو زمسكر لي زلو انت زي كوينس نبي يروسالم تاي كم زرخبني عيفلتني ولا زرخبه يركبني قلنا أملاخي خقل قليلو بأمنات بتمنفس مرحو غيرو يروسالم يخيدو بتاكسيتي أخا قوياين بقويتا نايس كريستوس تقبلكم ملختين كفتسن تستلعخو حدرس وحبو خب قويتانا يس كريستوس تقبلو تأزاز كفتسن وانجل تساق أملاحنا مسكركو هيوتي بأيسي كم كبرت غيره أير يعني هيوتو نتحتي هيوتو خمزي الله غيرو ادخلو أقلقلوتو من أملاح ترح وفي سنبر نيرو حجي نهيوتي نعي نبعلو نهيوتو خي حسبه نتقلقلوتو ترح نتطلعخو خكبري زخيد حجي دمان نهون صادكم كل خاتكم نازوركم من قست أملاخ سبب كل
ዝሰባኸልኩም ደጊም ገፀይ ከም ዘይትርኢ ይፈልጥ ኣለኹ እሱ እንታይ እዩ ተሓላሊፉ ናይቲ መንግስቲ ኣምላኽ ናይ መንግስቲ ኣምላኽ እቲ ትምህርቲ ዘምሃርኩም ኩሉ ገሊፀልኩም እየ ድሕሪ ሕጂ ግን ይፈልጥ ኣለኹ ኣይትርእዩንን ኢኹም ገፀይ ኣይትርእዩንን ኢሉ ይሰናበቶም ኣሎ ነቶም ፀውዖም ሽማግለታት ደቀ መዛሙርቲ ኩሉ ምኽሪ ኣምላኽ ነገርኩኩም እምበር ዘትረፍኩልኩም የብለይን እሞ ካብ ደም ኩልኻትኩም ንፁህ ምዃነ ሎም መዓልቲ ምስክረልኩም ኣለኹ ዝገበርኮ ኩሉ እቲ ዘድሊ ነገርሲ እቲ ጉቡእ ይፈፂመ እየ ካባኻትኩም ሲ ብደም ኩልኻትኩም ንፁህ እየ በቃ ዘጉደልክዎ የብለይን ተገልግለተይስ ንዓኻትኩም ዘድሊ ትምህርትስ ገዲፈልኩም እየ ኣምሂረኩም እየ ስለዚ ንርእስኹም ነታ በገዛእ ደሙ ዘጥረያ ማሕበር ጎይታይ ክትጓስዩ በታ بدوم زادنا يا محبر بقيتنا يسوع كريستوس دم زادنا محبر منفس قدوس بيسكوبساتن غيرو أبا كريستوس كل مقاسة حلو السخاء تم قاسي تبقى بتي زمهاركم قيتا نقاركم كت قاسي بمنفس قدوس بيسكوبسات ما مهران كع كشام زشامكم كل مقاسة حلو مقاسة كله تحادرانت تنعم زاد اللي كله حادران دحريت خبلة كله ينقرم الله كله محركم كله بدامكم سي ولا تتأيعين تبلينكم نجيركم إسخاتكم كع نهاتكم كده كله تمهروا يمسب لهم زلوا إلا بوم الله موقعهم حلو خمتن بطرس قلتانا يسوع كريستوس موقعسي حلو زبالو كم أخاص باولوس هاريا باولوس نتم دك مزامرتو نتم شماغلتات مسؤول نبارو موقعهم حلو يبلمالو أنا مسكلسكو موقعس زي نحف وكيات تخالو خمزاتهم فلت الله وزحزي أما قدكم تصنيحهم زتنا خولكم أما قدكم تصنيحهم كي تمهر زقبرهم بزحات يما تتنقعوا مقاسهم حلو أتخمو أبي كم زقد فاكم زلخص فلت الله نزي ما قد نزي تمرتي زقارصو نزي نعخاتكم سي زتنا خولكم كيات تقالوا له تنقليناتات مع نت تمرتي تتعنا أفهم أصحهم يم زبلنا لك أما زمرتو الدحري أم أنت كسحبوا كان عنا جار زمهرو كابخاتكم يوم ونعخاتكم زتنا حولون عخاتكم زعنكفون تمرت خي تمهروا مانغو ساعتو زعنكفهم سيخ وزحت كان أنزقون ما مهرانكم وصيام أنصاركم كمصخوم يمسلو يتأنقو قميزلو إلا بهم الله سلسي 3 عامات ملو ليتن معلتن بنبعات النفس وكه عاد كم زي كركو الناس كركم نوحو 3 عامات مساءتهم صانيهم 3 عامات ملو ليتن معلتن بنبعات النفس وكفكم ممعاد كم زي بكركو الناس كركم نوحو تزقابرات كل زقالقولو كل سعرو بنبعات خندي قال لي زمها زقادة فلام كله الناس كركم نوحو ندحري كيتم الله سيسو بلام الله حجي دمانا عملاخن نتخانصوكم مس كلاتم قبسان كرستيكم زخل قال صقو محصنكم الله إلا بهم الله بأملاخ بقالو صقو محصنكم الله يبلم الله تي تمرتنا أملاخ تنا يسوع كريستوس بتقال أملاخ أصبيقن خزركو خبرتعن إلا بهم الله برور كنا وي ورقي وي كدان كاب حدا عيدلو منم زوسدكو ونغير يلن كل ببعل إيز نبر نيره نورقي نخدان
نزخونس أي تعشقون أي تتعللكم زبلم الله نعينتهم مساي زنبرو إذن داوي كم زقلقلا بعلاتكم تفلتيهم بعلونا قلقلة داوس الناس رحي زقلقل نيرو نعاخاتكم نخلو إذن داويسي كم زقلقلا بعلاتكم تفلتيهم بقى صريح يسبل كاب سبي دلين كاب زقبار اللي يبلن بمنم بورقديو بنقوديو بوغالس أي تعشقون يسبل الله نتقويتانا يسوس كريستوس بعلو كم مقبالسي محاب أسي كم مقبالسي محاب أسي بارخ زبالو قال ناس كركا كم تكيركا معي الدخمات ملايين كم زقبقو بخلو أخوكم تي كم مقبالسي كم محابسي كم مقبالسي محاب بارخ زبهالسي زي رخبنا بزي زي بلنا أي تبولو تليكم هابو غيركا معياي ندخمات مقلاي نستشجر مهاب وخلو أخوكم يسم الله كله تأمراتنا كبيرة كم زكوارو نزدخا هابو نستشجر حقسو زحمة كم قلنا بلا أمهرومي كلنا قال إذا مسبلة خا تنبركي خمس كلهم حابيرو تسلي كلاتهم كعب صحبة خيو نبقالس لما بخسادو حاني قام الساعة مو كاو كله قاع سلاتي داقي مسيقات أي تدريني خو زبالو قال عزيهم قهايو كساعة مركبون أفانو بدعني فالا لي خلوص بساعة مسعيب بسلست عامت مساعتهم يتسانيهم بس خلو زقال قولوز خلو زمهارهم بس خلو فقر زار آيهم نارايو تخيط كله بطعمي يعني نبخيو سعيمام كسرت مركب كا فانيام أفانو ويس بلنا زلا باي مركيتا تسفل بتعمي صدق ملا حبتنا زابير مغلاس يبزحلكي بتعمي صدق زابير مسكين اتي كم تحبتنا ملو جلست لنا اتعلامة نعمني تعيلو نعيهودن نصر أويانا زيوم انت معيهود دي أوريتن جرزراتن بوليكيدان زعمني أما نعيهودن نصر أويانا انتا يزبل هجبزي بنسحان أب أملاحكم اللسو بقويتانا ياس كريستوس كأمنو نام خاركوي بنسحان أب أملاحكم اللسو بقويتانا ياس كريستوس كأمنو نام اسكاركو كل جزء عيوك عيو خلقن زحتو واقع سلازلو أب كسر 24 كل سب نتعيو أملاح كعيد اللي جن زخنا مخنيات نايتعيو زخنا أدرع ولا حاميتون كحماي دلني زخاتي مسبهر وانجيل زي كيدي هجيب أولوس انت عايز بزلو وياين بقويتا كريستوس تقبل كوامل أختين كفسم وانجيل صقع أملاح نامسكركو هو تيسب باي كان كبرت جرا أيري أنين سلازي عيوك زابير نمبصح عبيوت زبادسح نقل هيوتي أنا كم كبرت جرا أيري أنين لحراب تعيو كل مخرا أملاخ نجاركم منبر زترف كلكم يا بالليل مو كابدون كل خاتكم نصهم خاني لو ما عندي مسكر لكم الله مخنياتو نزحازنو دصاني عني خا نزطفو دو مليسكا نزتطراترو دأمينكا زو كل نابانا زمص حتى مالت كابدم كلهم نصيه ابقرمي يميزبلون زلو مالت سلازن رئسهم نتا بغزا دمو زطريا محبر غويتان كتغواسي منفس قدوس أبا إبسوبسات غيرو زشموكم كل موقاسة حلو نتم مرحتي سلازي اتزمت منفس قدوس بمنفس قدوس يمرح سلازي نبرة اتزمت أب 20 شعاتن أنا مساقلسكو يلو دد حريو أبنا محبر زمت نقر إيو أب كنمي يزول لخونتات زي كونس أنا مساقلسكو نسو بسماعة النت مسحلفة مالتيو نت موقاسة زي نحفو أقويا التخلو كم زاعتهم فلتالو زيهم 3 عمل ليتن معلتن أبقوا باولوس زتمهري تخليهم مالهم أنا سو مسبرهان سلمات مسترناي كرداد كهلو نبور سلازخنا مالت نعاتهم مدفع ترازي كونبت وشتاتهم زلو خانتهم ومنا دق مزامرتي نمقيار نملواتي مالت ندق مزامرت دحريهم من انتخ صحبو
كأنان نجار زمهرو كابهاتكم كتنسيهم من 3 عمت ملو ليتن معلتن بنبعت نفس وكفكم مبعت كم زي بكركو الناس ذكركم تايجبرو نقحو أتملخت مالت حجد ما أنا أملاخن نتخم حسناكم مس كلاتهم قدسان كرسكيكم زخيل قال صقون ما حسنا حجي يفليهم سلازلو قد يفوكم ما يكون كن زخيت زلهم نمن حدرا يبوكم الله نمن ركبكم الله من الله مساهو أولس تفعلي ممهرنا بونايلهم كي زختم زختمنا هيسمعهم منتي نأملاخن نتخهن تأكمن مس كلهم قدسان كرستيكم من زخيل قال صقون بينهم ما يكون كن زقد يفوكم زلهم سلازي بقولك زاهر صقازة بزحلو زنبر هواريا سلازي هنا أزيز قبر زنبر كن ربح يكون نيلو برور كنا ويكدان كباهات كباهات كويد لهون نعين نتوم سايز نبرو زين زنا أداوي كم زقل قلاب على هات مهنياتو أبروما تندان داسفه غزاخراي بعلون داخفه نبعلو تراجع كنا نتوم مسؤول مقالقلتون زخون نقربه بهوت نبرو نيرن وانجيل مالت نتقوي تأسس بعلو يلو مالت كم مقبال سمحب أزي بارخ زبالة قال نذكركم كم زجر كام عياين نورخمات ملاين كم زجبا بخلو أبعيوك زابير أبعيو انجيل رخص ربحة مدلاي حلفة مدلاي نتعيو سلازبللو سب حلفة زدلي كبرات ديو شركة ديو نوات ديو كالي ديو بمغنيات عيو انجيل حلفة زدلي سب انتد أهليو كل جزية نتي عيو يبالاشو نوعي يبالاشنبر أملاخ بزمد دبو سلازة قلقلكا برخت كاب أملاخ مسخيلي ربحة تركبي الكاب عيو انجيل جن آيا خيرين بتعمل حدا جنيايل إذا مسبلا خا تنبركيهو مس كله محابيرو صليل مالت نحبرت صلوت بصلوت كفانوا كلاتهم كابزح بخينو باولس دما وخساد حنيقهم مخنيات دحر حجي اب سماي اند زي كوينو امريت اين راني نايلو بتبعت زغبو غيرو سلازي خاي اب كلايت ميتيوس سناي قدل تغاديله نتا امنت حله غياي ودي دقي متحقنيا فرادي زدال والله أخل الكبري أخل الأمنات قبله دابل زقلسو دقيمة ملاحبتنا كل خاتكم روينا حبتنا هوت حبتنا سامي الحونا مقلاسي أبزحلكم قال هوت يسمع لنا تسمعنا يا خاص لسان سوسان 100 سنة فرق أوشنا خفرنا إجزاهير قدس فقادي هنا لنا هجينا بناي مزمور أقلقلوتنا إنا خنحلف نمزمور تدالهم قبلكم يوم بفلايكا كدم حجي جميركم زي تفلتو لما عندي نجزابير بمزمور كان قلقلو إنا تبلو تبلان تلهم قبلكم أبنا حيزة حالفة مزمورنا حساب تدالو أو دي قني قلت هراي I'm sorry. أسمعتي أنا كنت مرة. هراي أسمعتي. Okay. مجمريا سلام خنمسكم كلكم قدسان. እግዚአብሔር አምላክ ነዝዕት ለዝዛበ ለመስግኖ አሜን ተመስገን መዘመር እንባ እሺ አወታለሁ ሰምገት ዝፈልየለ ከአምላክ ሰማዕለሁ ዝጸሎተይ ዝፈልየለ ከአምላክ እግዚአብሔር ቆሳይ سيفلني بطعي عبل مشاهاي وهلن أطلعت اللوم هاي مرحني إنسان نفسي يستعي إنسان نفسي يستعي عوض اللوم سمنجر سفلي لن كوام بحثي سمع اللوم سلوتي زفتي لن كوام بحثي إزدياري قصي سيفلني يغلين قبل ما شحاي ولن أصعف اللوم أي مرحني إنسان نفسي يهدعي إنسان نفسي
Thank you. ስለሰማዕኩም من زماري ملاختي اسمع لنا سمايت حبتنا አሜን تعاتيكي تقلقليو زلخي ندقنا تعاتيكي زقلقلكي يوم ورحن سونن هون እግዚአብሔር ጸጉ ይብዛልኪ በደቅህ በሐዳርክ ተሐጎሲ አሜን አሜን ሰማዕ ለዎ ዝጸሎተይ ዝፈል የለን ካብ አምላኸይ እግዚአብሔር ጓሳየዩ አብሉ ምዕሻኻዮ ዕለኒ እና በለቲ ሐብትና ስማይት ዝምረልና ጸኒሐ ሰማዕ ለዎ ዝጸሎተይ ዝፈል የለን ካብ አምላኸይ እግዚአብሔር ጓሳየዩ አብሉ ምዕሻኻ የውዕለኒ ቃለ ህይወት يسمعلنا ዝማሬ መላእክት يسمعلنا ደጊመ ስማይት ሐብትና ኩላህኩም ሰማዕኩም ከ ዝማሬ መላእክት يسمعكم ከም ተኩሉ ግዜ ንብሎ ኩሉ አገልግሎት ናይ ቅዱስ ቤተክርስቲያንና ማህሌትና መዝሙርና ቅዳሴና ኩሉ አገልግሎት መሰረቱ መጽሐፍ ቅዱስ እዩ ስለዚህ እንታይና ክንርኢ እዚ ምንጭ ናይ መዝሙርና ኣብ ቃል እግዚአብሔር ከመዩ እዚ ምስራና ኸ ኣብ ህይወትና ሓራ ህይወት ሓብትና ኢትካሓፋ ቢልክለኺ እሺ ኣነ ከዓ እዚኣ ቴንክ ዩ ስማይት ኣብ ዳዊት 23 ካብ 1 ኣፍቴን ስጋዕ 6 እያ ናይ እግዚአብሔር ጓሳዩ ዘጉደለልኒ የብለይን ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ናብ ዘዕረፈ ማይ የማርሓኒ ንሱ ንነፍሰይ የህድኣ ምእንቲ ስሙ ኢሉ መንገዲ ጽድቂ ይመርሓኒ ብትርኻን ምርኩስን የጻናንዓኒ እዩ ንስኻ ምሳኢኻ እሞ ብርባርባ ድነ ኦ ማይ ጋሽ ክስታ ጌራት ቴሌፎን ብማርባ ድነሞት እኳ እንተ ኸድኩ ክፋእ ኣይፈርሕን እየ ንስኻ ኣብ ቅድመይ ጽላእተይ መኣዲ ትሰርዓለይ ርእሰይ ብዘይቲ ትለኽዮ ጽውኤት ይጅርብብ ኣሎ ብሓቂ ተኾይና ቴሌፎን ብሓቂ ሳህልን ምሕረትን ብኩሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከዓ ንዘለዓለም ክነብር እየ አሜን እግዚአብሔር መስገን ቃለ ህይወት يسمعلنا هو እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ የለን ብጣዕሚ ጽቡቕ ህይወት ሓብትና ቃለ ህይወት يسمعلنا ሓራይ ካልኦት ሰማዕ ለዎ ዝጸሎተይ ዝፈል የለን ካብ አምላኸይ ሰማዕ ለዎ ዝጸሎተይ ክልተ ርእስቲ ኣለዋና ማለት እዩ እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ የብለይን ሓብትና ህይወት መሊሳትልና ኣላ ሰማዕ ለዎ ዝጸሎተይ ዝፈል የለን ካብ አምላኸይ ዝብላ ክልተ መልእኽታት ኣለዋና ማለት أبي مرقيت أما حنت رخفتن أنا ሓራይ ፍሮይና ሓብተይ حنت مزمور على ولا حنت كمان كزمرة فقادني أتخانكم حراي ዘምር ያ ፈቃድ አምላኽኩም حراي እግዚአብሔር ሰናይ መዓልቲ ፀበባ ዕርዲ እግዚአብሔር ሰናይ መዓልቲ ፀበባ ዕርዲ ብሓቂ ንዝልምንዎ ቀረበኦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ፍቃዶም ይመልእ ብሓቂ ንዝልምንዎ ቀረበኦም እዩ ብሓቂ ንዝፅውዕዎ ፍቃዶም ይመልእ ብሓቂ እንድሕለሚና የሲ እግዚአብሔር ጸሎትና ዝሰምዕ አምላኽ እዩ ንዓኸ ገለጽ ኢለየ እግዚአብሔር መስገን ፍሮይና ሓብትና ብጣዕሚ ጽብቕቲ ብጥቕሲ ከተሰንያ ዶ ወይ ብሓባር ከነሰንያ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረበኦም ኣታ ሰማዒ ኣለዎ ዝጸሎተይ ያ ዝብልታ መልእኽቲ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረበኦም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝሃበና ዓባይ ተስፋ ብዛዕባ እታ መበለትን
عمፀኛ ፈራድን تذكروا تخونو تا تقسي اب ወንጌል ሉቃስ ሓንቲ መበለትን عمፀኛ ፈራድን ኢሉ ምሰምፀ ጎይታ በለ ዛ عمፀኛ ፈራድ ዝብሎ ዘሎ ስምዑ አምላኽ ደግዳ ነቶም ለይትን መዓልትን ናብኡ ዝጠርዑ ሕርያቱ ፍትሒ ኣየውፅኣሎምኒ ይፅመሞም ድኸ ቀልጢፉ ፍትሒ ከም ዘውፅኣሎም እብለኩም ኣለኹ ብሓቂ ንዝፅውዕዎ ቀረብኦም እዩ ከምኡውን ኣብ ግብረ ሐዋርያት ኣብ ዝሓለፈ ዝተማሃርናዮ ኣብ ግብረ ሐዋርያት 10 ቁፅር 4 እንታይ ተባሂሉ ጸሎትካን ምጽዋትካን ንመዘከርታኻ ንሰማያት ዓሪግልካ እዩ ስለዚ ሰማዕ ኣለዎ ዝጸሎተይ ብርግጽ ህራይ እልልታ ሓብትና እልልታ ኣፍተና መጀመርያ መዝሙር ካብ መዝሙር ዳዊት ምዕራፍ 66 ካብ ፈቅዲ 17 ክሳብ 20 ዘላ ክረድኣኒ ናብ እግዚአብሔር ኣወኹ ኣነ ከዓ ብመዝሙር ኣመስገንኩ ሓጢኣተይ ከተነሳሕኩ ኣብ ልበይ እንተዝሕዞ እግዚአብሔር ኣይሰማዓኒ ነይሩ ግናኸ ኣምላኽ ብሓቂ ሰምዓኒ ንድምፂ ጸሎተይ ያቕለበሉ ነቲ ንጸሎተይ ዘይነዓቐ ምሕረቱን ዘይረሓቐለይ ኣምላኽ ይመስገን እግዚአብሔር ይመስገን ቃል ሕይወት ይስማዓልና እልልታ ሓብትና አሜን ቃል ተስማዓልና ሰማዕ ኣለዎ ጸሎተይ ወሰምዕ ዝምልስ ኣምላኽ ሰማዒ ኣለዎ ስለዚ ታሳልሰይቲ ሓሳብ ዝፈሊ የለን ካብ ኣምላኸይ ካብ ዝፈሊ የለን ካብ ኣምላኸይ ኣነ ከዓ هراي مولا حبتنا ዮሐንስ ምዕራፍ 10 27 ዮሐንስ 10 27 ኣንበቢያ እስኪ مولا حبتي እተናባጊዐይ ግና ድምፀይ ሰምዓ ኣነ ከዓ ለለልየን ሳተኑን ይስዕባኒ ኣነ ከዓ ህይወት ዘለዓለም እህበን ንዘለዓለም ድማ ይጠፍኣን እየን ካብ ኢደይ እውን ዝመዝዐን የልቦን ግሩም እቲ ንኣታተን ዝሃበኒ ኣቦይ ከዓ ኩሉ ይዓቢ እዩ ካብ ኢደ ኣቦይ ሓደ እኳ ዝምንዝዐን ዝኽእል የልቦን እግዚአብሔር ይመስገን መለኮታዊ ውሳኔ ባዕላህና ብዘሸለልትነትና ብዘይ ምግዳስና እንደዘይ ተፊእና ካባይ ካብ ኢደይ ዝምንዝዐን የለን الهوت يسمع لنا نزا ناي وانجيل يوحنس ابنت مغباري حواري قدوس باولوس ابرومي شومونته 30 حموشن 30 شدشن كاف فقر كريستوس زفلينا منيو كميو ننتها ملو معلت نقتلالونا كما باقي محرد تقصرنا زبل صحف زلو ጭንቀት ዶ ጸበባዶ ስደት ዶ ጥሜት ዶ አርቃን ዶ ፍርህ ዶ ወይ ሰይፊ ሞት ኮነ ወይ ህይወት መላእክት ሆነ ወይ ገዛእቲ ዘሎ ኾነ ወይ ዝመጽ ወይ ኃይልታት ልዕል ዝበለ ይኹን ወይ ትሕት ዝበለ ካልእ ፍጥረት እውን እንተኾነ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ጎይታና ዘላ ፍቅሪ ኣምላኽ ከተኸፈልየና ከም ዘይኮነሉ ኣርጊጽ ኣለኹሞ በዚ ሁሉ በቲ ዘፍቀረና ኣዚና ንስዕሬና እዩ ካባና ዘይኮነስ በቲ ዘፍቀረና ኣዚና ንስዕሬና ስለዚ ከዓ እዩ ሰማዕ ኣለዎ ጸሎተይ ዝፈልየለን ካብ ኣምላኸይ እግዚአብሔር ጓሳየ እዩ ኣብ ልምዕሻኻ يوعلن دقيمة نسمعي تحبتنا زماري ملاحظة يسمع لنا نقول لكم كقروم زخنا مجلاس بحسابكم غيرو بقالاتكم غيرو قروم زخنا مجلاس لذهابنا كبر مسجانا يبصحيو أبتنزل لوانا قرب دقائق كابز معرف أسرع وجبر هاريات انتهي تماهيره بقولك أنا مالتي بقولك أنا كابز لو مشيت انتهي تماهيره زي فلت كون انتهي فلت زي ربح هو انتهي ربحه زخبدن النبرة انتاي قليلو بقيقا زردو نقرن نبرة انتاي بريهو إلنا بحفشا انتاي تتقي منازبل اتقزي ناي قبائيو كنتك مولوخا حدا رايبل زلنا قزي نتقى مولوخا فقاد اكزابير كاب زوان جلزي ازي فليت ازي تردي نبلو اتتردي نبلو نعنات رايزي كونن نوبزحات سماعتي توم حجي اونلاين زكاتاتلنا زلو توم حجي بصراحه خونه بغزيه زكاتاتل زي كل كل غزيه ابزدل خايب بزدلنا غزيه نعلت كندزيلنا كننببو كنكاتاتلو سلنخل نبزحات كتقم سلازخل تتقمنالو
لو معنتي إزرا بيحي خنبل حسابنا هنجلس እግዚአብሔር ይደግፈና أبي مرقيتا الرأي فروين حتى مو أنا سمحلكو حاب معرف أكبر قبل حوارسي هو أكتب تعتع خون كلس قرب هدي خنبل بتي فكر كم زحلف ناقول جحر تقولت كالناس كم زي أسميت حتى زمرته تقولتنا سمع اللوه ركز هجي عابي هدأت كهبنا قم كل جزيها هانك أوكن ولا بكل جزي بلنا يعني بلما كم وحسنات كم زلنا نايت صباح نعمله مخالنا حدا جدين رسعه كم زلوا بالكم عن توي بدلاو تبقي قلنا صباح دما نعمله خير سلا كل جزي لنفس ناس كانت تالا لخم دي بلنا تابير مسلم وأنا حجي حالتي مسكر نحلكم مسكر لكم خيني أديسي بتاع عم متحف عم بابي كان أنا متحف قدس كلتا متحف قدس بمن باب ستقرب أريجو ورصا جزء الله مبلي أبزح حجي جزء كتاني ببايت خالني نكز إرجان متي مالتي حجي كل جزء أنت جزء صاحبنا عملاس مقب كان دق عملس عملخي حق زن آمين እንኳዕ ብህይወት ከለዋ አገልገሎን አምላኽ እንኳዕ ኣብቲ ዘንብባሉ እዋን አንበበን ከም እኔ ብቃዓና እግዚአብሔር መስገን ንሰያታ እቲ ታዕታዕቲ ዕግርግር ምስ ሃደ እቲ ታራ ዝመስለና ሰበይቲ ቁጥዕ ክትል ኮላ ደሓን ፅባሕ ዛርእስቲ ፅባሕ ግዜ ገርና ክነዕልለላ ደሓን ንዘራረበላ ኢና ሰበይቲ ቁጥዕ ክትል ኮላ ሰብኣይ ቁጥዕ ክትል ኮላ ከዓ ደሓን ሕጅሞ ዝንግበር ደሓን ፅባሕ ከመርእስቲ ንልዕሎ ولا دكنا حرق كله خلو حرقنا معري مزراز زي كونس دحان زودي دحان زاغالي حج مونتا اسمي صراحكم ما سرحي بيت مرتخم وغباري دحراي غزير استن مسينا بالطعمي في لؤم الله سيلو سلمون اب معرف 14 مول هد لؤم الله سي نقطع يهدو ايلو سلازي اتحدك حرق كله اتحد እንደዘይ ሲዒቦ ሓደ ሰብ ከምቲ ሓደ ዕንጨት ደይኑ ክነድድ ኣይክእልኒ ዝብሉ ወለድና ኣብ መዓልታዊ ህይወትና ክንጥቀመሉ ዘለና እዩ ሓደ ኣቀዲሙ ከምዚ ሓረቀ እንድሕር ፈሊድና ወይ ሕጂ ሓሪቃላ እሞ እዛ መዓልቲ ቀይረላ ሕጂ ሓሪቁሎ እሞ ግዜ ክንቀይረሉ ምክንያቱ ልኡም ምላሽ ንቁጣዓ ይህድኦ እዩ ዳዊት ብናባል ዝበሃል ሰብ ተቆጢዑ ሰይፉ አልዒሉ 400 ሰራዊት ሒዙ ኸይድ ከሎ አቢጋል ኣብ መገዲ ጸኒሓ ጎይታይ ውጋ ኣምላኽ ዝወጋ እዩ ንስኻ ንጹህ ደም ብምፍሳስካ ንሙሉእ ዘበንካ ዘሰቂ ነገር ከይትገብር ኢላ ጎይታይ እናበለት ግን ልኡም ዝኾነ ቃል ገይራ ምስ ገሰጸቶ እንታይ ዝብላ ሎሚ እግዚአብሔር ንዓኺ ኢኹ ንጹህ ደም ከየፍስስ ዝዓቀበኒ እግዚአብሔር ይባረኽ ንስኻ ብርኽቲ ኮኒ ይብላ ማለት እዩ ስለዚህ ኣብቲ መዓልታዊ ህይወታትና ህድእ በሉ ከዓ ስለ ዝብለና ቃል እግዚአብሔር ምስዓር ኣይኮነን በዓልቲ ቤትካ ኣብ ተቆጥዕትሉ ግዜስ ድሓን ፅባሕ ዘይንዛረበሉ ድሓን ሕጂ ድሓን ፅናሓልና ምባል ድኻም ኣይኮነን ምስዓር ኣይኮነን ልቦና እዩ ማለት በዓል ቤትና ክሓርቕ ከሎ ድሓን ዚኣስ ሕጂ ስለ ዘይነርክበላ ፅባሕ ክንዘራረበላ ተመሊሱሎ ትመልሲ ደቅና እውን እንተኾነ መሳርሕትና እውን እንተኾነ ስለዚህ ዛፍረወይና ሓትና ዝበለታ ብጣዕሚ ህድኣት ፍረ መንፈስ ቅዱስ እዩ ዕግርግርን ህውከትን ከዓኒ ናይቲ ካልእ መንፈስ አንጻር ህድኣት እዩ እሞ ኩሉ ግዜ ቃል እግዚአብሔር ያዕቆብ ኣብ 1:20 እንታይ እዩ ዝብለና ኩሉ ሰብ ንምስማዕ ቅልጡፍ ንምዝራብ ደንጓይ ንኹራት ደንጓይ ይኹን ብለና ነዚ ከዓ ይተጠቂሙሉ ሐዋርያ ጳውሎስ ኩነታት ኩሉ ምስ ሃደአ ወላ ሓንቲ ነገር ከይበፅሖም ናብ ትዕዮ ክቕፅሎ ከሎ ንርኢ እሞ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ሓሳብ ይፍረወይና ሓብትና ፀጉ የብዛሓልኩ እግዚአብሔር ኣቦና ህይወተይ ምስ ኣንእሽቲ ያላትኒ ሕራ ህይወት ሓብትና ብጣዕሚ ቴንኪዩ ፍሮይና ሓፍትና ብጣዕሚ ፅቡቕቲ እያ እዛ ትዕግስቲ ምግባር ብጣዕሚ ኣድላይት እያ ናተይ ዘላትና ከዓ
ሃዋርያት ቅዱስ ከም አሚን ጳውሎስ እቲ አገልግሎቱ ክንመሃረሉ ከም ዘለና እዩ ትምህረኒ አገልግሎትን እቲ ጸሎትን ብሓንሳብ ማዕረ ከም ዝኸይድ እቲ አገልግሎት እቲ ወንጌል ክስታይ ምግባር ነቲ ወንጌል እንዳበለ ምስ ጸኒሑ ከዓ ጸሎት ትገብር ምስኣቶም ከመይ ጌርካ ሓቅን ከተገልግል ከም ዘለካ ንሰብ ክትፈርሕ ከም ንሰብ ኢልካ ከተገልግል ከም ዘይብልካ ከምቲ ዝበሎ ከም ዝወርቂ ወይ ክዳን ናይ ሰብ ሰሪሑ ዓይ ከም ዝጉባእ ዓይነት ከም ዘየድሊ ንኣምላኽ ኢልካ ክትሰርሕ ከም ዘለካ ሕጂ ሓደ ግዜ ኩላህና ነናህና ሂቡና ኣምላኽ ገሌና በብቲ ዓቕምና ሂቡና እዩ ግን በቲ ዓቕምካ ክትሰርሕ ከለካ ኣነ ሕጂ ተማሂርያ ዘለኹ በቲ ዓቕምካ ክትሰርሕ ከለካ እቲ ሓደ ንማልባት እንታይ ኣባና ብሕልፊ ኣብናህና ሕብረተሰብ ከምዚ ተብዝሖ ዘለካ ኮይኑ ስምዖ ግን ኣይኮነን ፍጥረትካ ኣምላክካ ዝሃበካ ስለ ዝኾነ ሕጂ ንዓይ እዚኣ ናይ ሃዋርያት ጳውሎስ ምሂሩኒ ዘሎ I don't have to fear ክህልወኒ የብሉን ከምዚ ኸይብሉ ንሰብ ወኣብዚ ሓቶ ዶል ክብለንሲ ኣይ ሕጂ ንዓይ እዚኣ ብጣዕሚ ሞር ኣነ ከምኡ ለና የብልን እየ ግን ሞር የትርረካ ክትሰርሕ ከለካሲ ንኣምላኽ እታ ዝሃበካ ኻ ከምዚ ጳውሎስ ሕጂ ከይደ ከመስጋዕ ፍርቂ ለይቲ ነቲ ዕዮ ናይ ኣገልግሎት ንክገብር ኢሉ ስጋዕ ፍርቂ ለይቲ ይምህሮም ነይሩ ንሕና ከዓ ከምኡ እቲ እንድሕር ሓይሊ ሂቡካ ዓቕሚ ሂቡካስ ዋይናት በዚ ሲ ኩላህና እዚኣ ክንመሃባና ሕብረተሰብና ኣሎ ብዙሕ እንድሕር ሰሪሑ ዋይ ከምዚ ክረአ ደልዩ ገለ መለ እዚ ጌጋ እዩ ብጣዕሚ ጌጋ እዩ እሞ ብጣዕሚ እዚኣ ናይ ብሓቂ ብከምዚ ኮይና ንማልባት ኣቦይ ትምሉእ ለይትኾኑ ፍጥረትና ስለ ዝኾነ ገሊኡ ሎ ስራሕ ኣቢሉ ዝደክም ገሊኡ ሎ ከዓ እሱ ኣምላኽ ሂብዎ ፀጋ ሶ ዋይናት እና ብከምዚ ንክኸይድ ይሕግዘኒ ኮይኑ ስማዕኒ ቴንክ ዩ ኣቦና ካለ ህይወት የስማዓልና እቲ ናይ ሃዋርያ ጳውሎስ ለይትን መዓልትን እናመሃረና ፀሓፈሲ ማእሲ ቴንዳስ ማእሲ ሰብ ማእሲ ዝሰርሖ ዝፈትሎ ነይሩ ስራሕ ቴንዳ በቲ ማኑዋሊት ናይ ቀደም ዝኾነ ማሽን ኣይነበረን እዘን እዳወይን ግን ንዓይ ቴንዳ እንዳሰፈየ ይነብር ከም ዝነበረ ኣብ ሮማ ገዛ ተኻርዩ ይቕመጥ ከም ዝነበረ ስለዚ እንታይ እዩ እቲ ናፃ ምዃን ኣብቲ ምፍራሕ እቲ ሕጂ ዘሸግረና ዘሎ ከምዚ እንተይለዳ እሞ ደመዘይ እንተኸልኡ ንኸ ደመዘይ እንተሒዞም ንኸ ስድራይ እንታይ ክገብራ እቲ ንበረኸት ኢሉ ዝተዋህበ ናይ ኣገልግሎት ንመርገብ ዝኸውን እንድሕር ምስ ጥቕምታት ተተሓሒዙ እቲ ናይ ሃዋርያ ጳውሎስ ብኩሉ ኣነ ካብ ኩልኹም ደም ንጹህ እየ እንዳበለ ክዛረብ ከሎ ኢና ንሪኦ እሞ ቃል ህይወት የስማዓልና ህይወት ሓብትና ብጣዕሚ ኣገዳሲ እዩ ሕራይ ዕልልቲ ሓብትና أنا حنتي كابتن أبي كسر تمهر قواتا نقلقلوت دخيمة كمزي بل مو مس نفسي كرايا جميرة ولا نبي ترسيان ممتع زمخني لجزء وين تزبال كنيروس سلام تايكم كمزي بل ما أنا تسأل أي كتنا خيكون كسر ولا بخمسة لني تمهيرة مالتي أخذت أنت ناتنيه متعم زبو هو أنت وينتن كفا بالله نيرة እግዚአብሔር መስገን صباح ቤተክርስቲያን ስለዘለና ቀልጢፍና ክንድቅስ እምበር ሕጂ ይትረፈና ዝናይለው ከምኡ ኢኻ ትብል ግን እቲ ናይ ጸሎቶም በረኸቶም ምስኩላህና ይኹን ሕጂ ዘኪርያ እውን ኣይፈልጥን እየ የነታ ኣካል ወልዲ ዝበሃሉ መምህር ናይ ኣቋቋም መምህረ እዩ ዝነበሩ ክትጎሹ እንተደኣ ኮንኩም እታ ናይ ዕለት ዳዊት መዝሙር ከምዛ ከይተመሳሕኩም ዘይትውዕሉ ብድሮ ጸሊኹማ ኣብፅሒኩማ ከጁ ይብሉና ነይሮም ማለት ሕጂ ለካ ኣብ ቃል እግዚአብሔር ረኺቦም እዮም ካብ ሃዋርያ ጳውሎስ ህይወትሲ እታ ናይ ጽባሕ ኣገልግሎት ንኸይትተርፍ ሙሉእ ለይቲ ኣገልጊሉ ክሳብ ዝወግሕ ኢሉ ኣገልጊሉ ሽዑ ንሽዑ ከዓ ናብቲ ጉዕዞ ከይዱ እሞ ብጣዕሚ ኣብ ኣገልግሎት መምኽነይታ ወይ ከዓ ድኻም ከምዘይግባእ ምኽነይታ ከምዘይግባእ ኣገልግሎት በአገልግሎት ክትካእ ከምዘይግባእ ኣነ እውን ሕጂ የምሳኻትኩም ጽቡቕ ገይረ ስተንቲነየ እሞ ቃል ህይወት የስማዓና ዕልልቲ ሓብትና ሕራይ ሳሙኤል ሓውና ኢድካ ሓፋቢልካ ኣለኻ رب مرجيتا كليف اسمعنا ياخذ المجال نعم نحن مسكنا نعطي حتى سي
حوالي قدس باولوسي انتي زبلنا بمنفس تأثيره منفس قدس يمرحو خمس نبرة مالتي أبتا نمي جمرأي هو صباله والله حجي منفس أنا ناتي حتى حجي منفس قدسي نحدا سب كم زاروسي الزارو خنزلس بخمي يزفلت مخنياتو أبزو وانا زفي بزح سلازر مالتي أبكال أمنتاتون كم زجيرو نجيرني زبال منفس قدس كم زيدني زعبا خزولالو أبقى قلب زميلي وانت ريها ولا بزناتنا ونمكيل تمرئي كم زندابل بزح سايت سمع حجي حدا سبسي منفس قدس كم تزارب حجي كابزي أنا سردع أكواسي انتايلو نعاكم ببامو حجيقنا أنه أنا منفس قدس تأثيرنا بيرسالي مخيدا له بزيتا منفس قدس ما أسرتن سببان كبس حكا ينابله أبكك كتمو زمسكر اللي يزلو انت زي كوينو أبكك كتمو حجي بوزا حسابات زيابير منفس قدسي يمسكر له مالو مالو ما أسرتن سببان كم زبس حماد حجي بيت كريستيانا مالت حافشا ومبرغ تطبونه مالتي من الواش سايب بلا خيلو اتي حساب ناي منفس قدس قلت خمزلوسي أب كلت بسلسة أبتم زلو ببوتها ديو مس زقلة سألك نعومون زي أبيهرت مس زبر هلو يخون يبلانه كومون سمع الله بقولك مكمالتي جسي حسابكم ويدو هنا نقدر ساكتونها እግዚአብሔር መስገን በመንፈስ ቅዱስ ተአሲረይ ሕጂ ዋላ እዝን ክረኽበካ ዮ ትእሰሪኻ ከም ዝኽፅፋዕ ኢኻ እንደዘይበሎ ግን ኣብ ነፍሲ ወከፍ ዝኣተወ መከራ ኣለካ እንዳበለ ይምስክረሉ ነይሩ ማለት ኣብ መልእኽቲ ዮሃንስ ቀዳማይ ምዕራፍ 4 እንታይ ዝብል ኣቱም ፍቁራተይ ብዙሓት ነቢያት ሓሶት ናብ ዓለም መፂኦም ኣለዉ እሞ እቶም መናፍስቲ ካብ ኣምላኽ እንተኮይኖም መርምሩ እምበር ንመንፈስ ዘበለ ኩሉ ኣይትእመንዎን ዝቃል እግዚአብሔር ስለዚ ሐዋርያ ጳውሎስ ነቲ ሓሳባት ምስ ሓሰበ ቁኑዕ ኮይኑ ዝተራእዮ ብጸሎት የቅርቦሞ فقاد منفس قدس كم انت دا خوينو قصل بلو اندحر فقاد منفس قدس زي كوين خا نابت منفس قدس زمرحو يخيل نيريلو مالت سلازي كم عينت مغلاص يكون كم عينت دمسي يكون كم عينت مريحنت بسبات كون خيل بممهران كون خيل بزخن كون خيل كما يقرنا إنا نلليو كم منفس قدس ديو والكال منفس كما يقرنا إنا نلليو يا تقدمي تقدم الأخت مثلا ምክንያቱ እቲ ካብ ኣምላኽ ምዃኑ ናበናይ ቦታ ምዃኑ ናበናይ ግዜ ምዃኑ ብዙሕ ግዜ ዋላ ኣብቲ ዝነበርኩሉ ቦታ ከምዚ ርኢና ከምዚ ተባሂልና ክብሉ ከለዉ ንመን ንገር ተባሂልካ እቲ ዝነገረካ ብኸማይ መልክዕ ተራእኻ ኖኖ ንኽስተ ነገር ሲበለኒ እሞ ናበይ ዳ ከተምፅሖ ንነቢያት ንሃዋርያት ክልእኾም ከለኮ ካብዚ ኸይድካ ንኽስቶ ከምዚ እንዳበለ እዩ ዝልእኾም ነይሩ حجي ملأختها ولا راي منفس قدس يخن بلاد تخين الناس نمني خا تبصحو ما اسخا تبصحو سلازي بحفشا جن اتي كوما عينت كستات مستقلصه بصوم من صلوتن كنحزو كاب منفس قدس كابخان تخينو مستيرو جلصلنا كاب كال انت تخينو خاني عرحقلنا مخنياتو اتن مستيرات ابقال እግዚአብሔር መምሪሕና መሰረትና ንብሎ ዘለና እታ ናይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ግብረ ሐዋርያት ናይ ቆርኔሌዎስ ኣብ ነፍሲ ወከፍ እቲ ናይቲ ዝብሎ ዝነበረ መልእኽቲ መጾ ነይሩ ማለት ንኣብነት ተላኢኹ ናብኡ ኣብ ዝኸደሉ ግዜ ኣብቲ ዝባን ህድሞ እቶም ሰባት ናብኡ መፂኦም ኣበዩ እቲ ናይ እቲ ጴጥሮስ ዝበሃል ኣበዩ ዘሎ ኢሎም ክሓቱ ከለውስ ኣነ ኤልኢኸዮም ዘብሰማት እሞ ወሪድካ ረኸቦም ኢሉ መንፈስ ኣምላኽ ክምህሮ ከሎ ንርኢ ማለት ስለዚ እነት መንፈስ መርምርዎ ብመይና ኢና ንምርምሮ ካብተን ኣቦታት ኣቐሚጦሞም ዘለው ሰለስተ ቀንዲ ነገራት ሓደ ነገር ክፍጸም ከሎ ፍቃድ ኣምላኽ ቀዳማይ ፍቃድ ኣምላኽ ክእለት ድሌት ግዜ ቦታ እዞም ሓሙሽተ ነገራት እዮም ስለዚ ናይዚኦም ቁልፍ ንኾኑ ነለልየሉ
الرأي زبهال زلو وي ملأختي كان منفس قدس مسي زبهال زلو أنصار قال إغزابير كخون يبولن تقدمي بزمص يمصا بحتاويان ينابلو كالوت سخونو خالوت غبرت تأمرات سخونو أغش خونو باسترات خونو باباسات خونو اتملأختي مسقال إغزابير زصارر انت دعا خوينو حدا تقدمي ملك عزي مالك أب قدمي نجست نا يهودا نبي إغزابير بتزخد كايا بوتا كيت ملس أب تزخد كايا بوتا كيت بلع انجرا كيت بلع أب تزخد كايا ماي كيت ست ندابلو خلو قال نبي حسوت مسي كمزلني مسبولو ننتقال عليه خيدو مالك هجي مجمريا مسقال إغزابير زساماما مسقال إغزابير زي صبا كخون كلاي نزخونه مسل سبات زي تنكف فتوتنا نبلو مخون كالوت بلو مخونو دقفتنا هون تقاومتنا هون بزي قدس مسل سبات زي تنكف تمال أختي ثالثا نعنا بقربا هون بروحو بقاتتا هون بتزاواري نعنا زي تنكف زين كابتن كاند مخنياتين بدحري اجن ابينا يجزي نمعاس نميز مسل سبات بخمين لليلو قدسانا بوتاتنا بسفح صحيفهم علو نحنا انت لنا املاخ انت فقدو املاخ زفقدو غزي خنكصلينا حجي غزينا ساعتنا اخيللو منالبات ابز زحابركمنا بوتات انتليهم بصلوت كتعاسولنا منالبات انا زي راخم زحابركمنا بوتات انتليهم الرئيس لقالاتو زابير زتمسغنا يهون بسمع ولد ومنفس قدوس هذا أملاك سماين مدرن بحرنا بعتهم زنور زراعين زي الراعين زفتر كاهيا وزابير أملاكنا نمسكنا كلنا قدوسين هياون زابير أملاكنا قروم زخانة قدوس زخانة هدوء زخانة قبعة خنا حلف سلازر دا خنا نمسكنا كم تهيا وقالكا بزي بقى حنتك واحد قبروا عيت خلني يخوم كنا خمس سخان دا زي تفقدو سخان دا زي تخفتو سخان دا زي تردعنا سخان دا زي تنقحنا السخان دا زي تصورنا نزق زيزي بيننا خمس خنا حلفواي مخالنا نمو إذا قدوس معدي سماياو معدي ناي نفس معدي سلسرع خلنا نمسكنكا قدوسين هياو غير أملاخنا أما درخ تزار ديبنا خن مدرلو زي كونس كنبرلو بهوت كنبرلو إخات مهرنا زل خامو كم تهار يا باولوس بقالن بقبرن بخلو سنة مقبارن بتحتنان بقال تبعاتن صنعاتن أسميرو كازا حلفن عناون كومز مسألة تجهات كاب رخص ربح وسع زخونة كاب أننتن كاب تعبيتن كاب شلالتنتن حرا زخونة هيوت كتبنا كوم عينت بحر زلناها كترحق لنا بس عزن محسنا كان مال دكانا لنا الدسن هياون إغزابير أملاخنا نقال يسميع زقبرو كمتي أبكاو حس رحب بالحساب يمثل معبلاتن هبوبلان وحجن أهن قانقون يوم زتبهله نحنا خانت السمع قال كاب لبنا كفرن كنبرل نمو زخونه يكون عينت فتناتات انتمسه بنهنا عقمن طبابن زي كونس بنها كحيلي بقال كبنها كدقف نقول بتبعاتن بصنعاتن كنسغرو كم تهاري قدس باولوس انا كابدم كلكم ناس يزبلوا بتبعات نزقال زخنبرلو كم تهاري باولوس كل مخرا املاح نغركم زبلوا نخلو مخرا املاح لو من حزبنا نمغواسنا خنبصح نسخه تردانا نبخان محسننا لنا أبو سنبت قويتا محرتي خامو سلام نهاجرنا سلام نقربا بتهاجرنا سلام نزان نبر الله زلنا هاجر نقول عالم نبار سلام أوردلنا ما عدك قرلنا محرتك أوردلنا خام فرهم مكراس أورنا زستوعل أمره يبكى مودعتنا سبقلنا قدسن هياون إغزابير أملخنا سخازي تخبر له حساب سخازي تخبر له زربا سخازي تخبر له تكبار كلها وشنا وحفلنا السخا وشنا خم نقص كبري بدقنا خنكسرحو هنالنا قدسن هياون زلالماون إغزابير أملخنا عيننا خم نبعات لبنا خم حزن يقارنا خم من دلهاز نفسنا خم متحاتيات عقبنا زستوعل أمره يبكى مودعتنا سبقلنا قدسن زلالماون إغزابير أملخنا نقدسانا بوتاتنا قبائهم مقدون كم زبارك كحجون قبائنا مقدنا دخامنا ختصور نابخان محسنن نمالدنا لنا مودعتنا سبقلنا قدسن هياون إغزابير أملخنا بركة نبيات وهواريات بركة صادقان وسمايت
بركات تقهان ملاقت بركات رديتنا دينا قدس دنجل مريم بركات كلهم قدسان نايزا معالت زي أغفلنا زستوعل أمره يبقى موداتنا سبقلنا زمت سمون بدحنا سلام عقيب كات زمت قبائي بدحنا سلام كنساتف نصب زلنا صم فلسطة بحقن بمنفسن كنصمه بنسحة كنصممه سقاوي بركاتن زل علماوي هيوتن كنورسلو قدوس فقاد كاي خنلنا أبسمايات نبرابونا سمكاي قدس منغستها تمصا فقاد كا خمتا أبسمايكم دما مدريخون نعيلة نجيرانا لو مهابنا نحنا نزبدلونا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كاو كل خفاء احنا نامبرنا فتنا يتأتونا منغستن حايلن كبر نزل عالمنا كايمو أمين هو دينا قدس دنجل مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك بحلنا خي دنجلي بسقاخون دنجلي عد اكزابير قويتا سراويت سلام لك الله نسخي كابنست برختي اخي فرخر سخون بروخي قوم لتسقا اكزابير مساخي وفسيت دسي بالكي حتياتنا حد قلنا نفكر ودخي يسوس كريستوس من تانا محرت لمنلنا نزل عالم امين سقا قويتانا مدحينا يسوس كريستوسن فقرا املاخن حبرت منفس قدوسن ابصرها صيون ابلع القدسان ابوتاتنا هوريات كم زورده حجونا ابلع كلنا عصفن دربن كوين يرد سلاقالات እግዚአብሔር استمسገነ ይሁን ሰላም ለይቲ يحضرنا الهوت يسمعنا الهوت يسمعنا امين امين كلنا قال الهوت يسمع لنا مهللنا يد مريم ساعات كندي يجمر مهللنا يد مريم كابسني كاب شدشت يجمر مالتي كاب شدش حساب شعته ناي مشيت مالتي فرح تعالي معلنا بنا بتعمل صبغ تماهرنا عملتي امين سلام ليتي زيهم قال تسمع لنا قلقلتكم امين امين قلقلت كلها يبارك كلها قال هو يسمع لنا صبغ قدام السنه بتنقلنا امين امين ادينا السابيت كلها امين قد مريم كعب السلام تحلونا بعلم عبد الله عنا امين امين ادينا امين وتسمع لنا مين سميع الحونا نقول لنا قال هو يسمع لنا امين لو عمليت نقول لنا عن حضروا لو عمليتي قال هو تسمع لنا امين نقول لنا قال هو يسمع لنا بيتروس فاميلي امين راي كلكم جزيكم أطاعمكم مدباتكم سريعكم نتقدس بيت كريستيان توبا أقلقلوت بنك عدوان بطبعاتن استخاتاتلكمو قدس بيت كريستيان سيتة صادقان أسبت هتان يخفلكم تبل سلام